xwe bide. Facebookê pêş carê. Qezna te çi diyar? Diyaro dixana çığa. Navê me. Ka me nebû yek. Şuna me. Evar baş şebab, evar baş şebab hûn çawa ne? Deh defa dengê sistema. Diyar dengê min ser wî rabitî bigir. Dengê te ser rabit min girtî ez dikarim bikim. Lazim te cem xwe mayk bikim mute. Oh matxana. Hela biştegil. Xasem dengê ser vê deyî. Zabıtî. Zabıtî. Xudan ne zabıtiya xwî. Tê dake binî ew şuna me kamerê vekirî mayk bigir. Mayk min girtiye axî wallah min girt diyar. Wallah va dengê te tê ba xwî. Tamam tamam müşkile tune. Ser laptopê dengê te ser çi vekirî? Te ser çi facecam çê? Ser laptopê vekirî. Tamam bigir û hew. E ma ez dixwazim dengê lifeê we. Diyala hatiye. Life bû ciwan ne? Life bû. جوان em hem gemek mistewde binebê her tişt nîzamî yana ne ne nîzamî be ez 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 TikTokê cem xwe bihezifîn. YouTube bi hezar taqê ji min muhimtir e. Welcome to Takabız PUBG Facebook'a Mobile. bigir motor. Me milyon carî şerê ser Facebookê her wer wê YouTube. YouTube ciwan ser Facebook ez nikarim ya birêm ez nikarim nikarim ma aqder. Sana her tişt. Ez nikarim ser Facebook ez nikarim. Çima? Ebu cûc her tişt nizamî ji min bêj. The blue team has scored for the first Na TikTok time. لعلك فاضي. Ê bi namûs. Wallah. Valla TikTok dağılır. YouTube yani TikTok. Cem nizamî yexî. Killing spree for the blue team. Ana tişek tune bes biz kat sekin. Belkî neh vê ketî yexî diqakê biçer birim bê çawa ye. The blue team's streak has just been put to an end. Nizamî Ebu cûc. أنا أجمع عليه بركات جمال دبوات دبي أنت كنت أمس هري Diyar te dilîzê te? Pardon hayalim kelek yani. Neliz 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 ê te te lifeê bine. Şebab life nizamî ye. The blue team is in the Ê te te lifeê bine diyar. Êm ez diharikim qezdenî bej bo hareka lifeê ez binim bê çawa ye. killing spree for the blue team. Killing spree for the blue team. The blue team is unstoppable. The blue team's streak has just been put to an end. The blue team's streak Tamam nizamî. has just Cem gişa nizamî ne? end. Cem ser YouTube'e nizam. Ji ser ciwan. The blue team is heading to a perfect win. Gayet جوار kani. Şebab her tişt nizamî cemo. Dijwaro kî xwedî. İyi بسلون نبي çi bu? Dijwar o kî ciwan. Celal. Yani fasulye fasulye. Bro Celal Celal. Her tişt nizamî ne şebab. Deng meng deng serê 100% nizamî deng. Tamam خالص خالص. هلا ديار شكلي ديار ديار تنحرك يا. شباب جبر لايف مشاركة يمكن. اري سر يوتيوب ما اخران دي ديار از نزيك بكم ووضع بكر بتش ديار از بقربي. لا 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 خلاص. شاشة ما بتشكي بچوچك لكن هردو شاشة. والله Erdoğan ez belki تشيك بشوش بك شيء تكانك اشتقتي مش قد بكلو؟ اشتختيته استختيته قد بكم ديار كاميرات مربع از ناخواز مربع به. بس اسكارم بس لا لا بيل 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 بيل. وكوي بهل وكوي بهل وكوي بهل. تمام. تمام. از دور هاتیم خیو سنة. كمان الواي فاي ولا شو هذا الواي فاي؟ باش سوبر. تمام ابو جوش تمام خدي ترى. ديار ولا شواي ديار؟ دقة كيف وضعية تظبطي. تمام نظامي. ابو الشير. شيري روج. الشباب هرتش ظابط انا ورلي لي لي لي. هلا ابو الشير. يبار باش رحم. رلي لي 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 لي. شنازك خديو. ويجو ودتيو. طيب شباب لو مشاركات اتشيك مش خرومك يشيك انا. والله شباب مشاركات تشيكن ام روما تشيكن. صانها قد جارك تاني الروم بالضبط خالص ها هرتش ظابطه. يعني دربك تشيبو وخالص. انا شباب مشاركات اتشيناك. تدلج من برجاركي هاك ازي لايفي مشاركة بكم ازي لايفا يوتيوب مشاركة بكم سر انستغرام يجي. رابطة شو هيك من الأول يا وكنت تحسه لايف أبو ليرة. أنا هو هرتش ظابط أو نابيت شي خليف. جاسم نابي تشيف يا صلاح. صلاح صلاح. اتشوم ايرو بيقولوا انا لايف ظبطي ياخذون. ايرو مسيسد يورو الباش تي خو خستي تخوازر نصابط بي. وجيب كل خير عمي. شو وجه السرتي كله ظابط بس في شيء زيادة ديار زيادة يا زلمة. ايه ايه. خش خش خش. شباب شباب ديسكورد. شباب فيا ويكينجي بين افيتشيه خليفلو شيار شيرو. كذبان بيد بالتيمة مجهزة ديكا شباب دنجي دي إضافة بك مشاركات بكن. والله. والله هجر لايف رابي أنا السر يوتيوب السر يوتيوب ياك المدنار السر تيك توك حفت المدنارن. ولايف رابي بيس بينجا واير روماتا بن بناموسا من ديريكت. حنكنا ما بمرضبه. صراحة أنا تجمع لقو تشي زي هي. كاميرا يا واشترد بيج بيتش زيدي لو تنازك بيتش زيدي. لا لو صلاح ولو اشتغل. والله أخي والله. أظل بخير هاتن. ولا. لا تنسوا اللايك. والمشاركة. مشاركة مشارك شاكيرا شي خودي ومشاركة البس. كيف شاكيرا يا أخي؟ إذا يوصل أزديتي شاكيرا إذا يوصل. 40 تحل رومات خوشە خوش ئەی دیارۆ جارتان ڕۆژێ ئەم بەسێ بکەن چان چەند ساعت ژمەر لازم ئەم لایفێکشی بزەبتینن والله بس عبود عبود تشتكي نمزبوط دي عبود وجهك ينهل صار لايف دي. عبود اصلا والله ولو والله قصدي انه يعني تشتكي نا طبيعي غطان. تەنە نۆرمال دوین کا شبابێ لایفەکانین. شێرۆ شێرۆ ترکوی شێرۆ. ما شيرود لايف دي. ئەرێرێ دیارۆ ئا دیارۆ. ئەم یەکا دوو سکواد بلیزن دیارۆ حیا شبابێ. تدەنگێم بکە چێتر تدەنگێ وان کەسمە سابکی وەل شێرۆ و ئێدنێ و ئێدنێ. ايه نو انا غطان كالا سرعة امشي سرعة امشي. شغل صار عم تلسر لايفي هي جوان. ايه يعني كردي بو. ابوش واحد ديار انا كان ريدي ديار تحدي كج موتر ورد ديارو ام زي برا شباب اقشادم. كان شباب تحدي كيف المه مشوار ارنجل بكن. بناموسا متبوت تني تحدي. خرد بيش يا شباب ازيرو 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 تبس معاك ليزي. شو ديار؟ ياو كينج شحني تتجي ديارو شحني سماعيته وشحنيته ونظام شي. هذا جهازي ميستر شحنه. شو فقير ياو ديارو اتشكو هي مبتتي ياو. والله قلنا هم يا اخي. وده انت لازم تكون معاك نفس اخو جبر بينا. اري 150 يورو من الباش سيخو خز بوس سماعي وتوزي بدم نقا نفسها ويجي اشتربين. جاك نفس لازم تجي حد يستجبر بينا. ديار كاتمه داخل. ازي اذا يوصل اللايف 40 شخص يلعبوا بوبجي افتح لكم رومات للصبح. خدي انا رومات نبني افلام. قريبنا موسى مديار. يا بك بدنجي خو بك بدنجي خو ما تشينك. شو بدنجي خو؟ وعليكم السلام على تليم. كينان سيستم كينان. استاذ زنفالا بنا انا لايفا تيك توك لايفا لايفا يوتيوب اسكارم بشاركين مسر اسكارم بشاركين مسر انستغرامي خو وشباب مني انستغرامي تين اري ديار اري ديار تجبوش مدى نخس داك غدان غدان داك اخوي داك اري تجبوش مدى نخس تجبوش تي تبيز غدان وضعين زحمة اللون بس اسمع انت صوت. برانا كتشكك الفيدا برانا كتشكك مرة باوي تشاو وضعي ديار كومبليت بغيري يعني يا بناموسا موي بابا بناموسا موي بابا اتروبس السري مدي. مشكلة نزل دي وضع جانا ملا خي وجي بيجي خواني بك كالا كيف. يلا تفضل. خير هاتي حياتها من. ايوه. بس اذا صار مضغوط. اوكي خذي. صراف دمدنهش فيها خودي. صار خليني معنا. خودي. شرف ما هاي مجيتنا واي شباب هاي هاتنا. شبكتكم ضعيفة يا شباب بس عم يقط. Ata ضعيف يا اخي جمع نظامي يا اخي. كرديارة من الفيدا علقينا على فكرة. شو رئيس خانينه؟ رايك بيشامة كسر خانيتنا ديار. وست ابو الشوك. وست ابو الشوك دق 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 ازكى ما لازم بحاول. خدان البنيل على اليمني كيف العالم أبو قال كسرنا ديار. دنگ هات. وا بيشامة. علوي ديار. طلع. اي يمه. ديار هما ثانية كي تاني. ديار صوتك تقول عم تحكي على تليفون ارضي. خالد موت على دين شيخ خال بدنا الرومات موت على دين سولو سولو تشوا سولو فيم نكر. السلام عليكم. عليكم السلام. هلا هلا كينان. تلكوني داك سكول؟ سكول ديار. ديار تجبو چه اشارة تاخد ديتين سر سكولي؟ لا نزعل برا غشيم وين غشيمه؟ برات رسالة ديار. كازام جو مسافة ناس دروانك ديار. والله جو مسافة ناس. شما جمر مسافتنا حوجي ديار. والله نيدا ترى في بكرية. لا لا والله العظيم بي لايف ازاد كيجي. ومسافة الناس كل جو متأخر. اف چه خاصيت ببجي دلیسه؟ اف چه خاصيت ببجي دلیس ديار؟ والله كيف بويش كل كي كيف. وتجاري تكسي داخسي ديار. عيب يا شو كسي داخل. انظر وي كا اشارة تاخد راجل اشارة تاخد انا يسر سكول يجي. ايه تطلع بيجي بدي غوا تعرفت له لابسه. انا ايه كس من حسيا ومش محسيا. شنو كنا سسي والله ديار. شباب جمر دسي خل شاشة وفيديو مشاركة بكن له. اگر لايف رابو والله لايف رابو جورا تشل سي تشل حبي ام يشخر روماتا بليزن. سر تيك توكي سر تيك توكي سر تيك توكي نحى بالمدن سر فيسبوك تشارحة بالمدن. يا مشكلة صفحاتنا هندية. وايه وش چه؟ شو ونسى بخودي. لو تغجيه ده غجول لايفات ايفا ما فكي. و نفسها مرسلا ونفسها مرسلا بريا 4 سال ديار وختام بسافت كر. اوجي عند روجية دبري روجية سيارة كاجمه. كشباب مشاركين مشاركين. سيارة الجمنية خلال جلسة. وتجوج خو كم براندي ديار دور ده. اقوى شريك حياتها من سركفتن دلي من ياو. دنجيتا شريك. جمتن ديار. مظلوم الماني تشتغلوا. فراشك سجاداك الجمع. خلص صدق. الجم خالص. بي شباب وبيت بخاف والله. اقوى شريك غوتزو بس شي مش هردو تعليقات جم خو بكري ديار. بشش شجم خو بكري. هاي غزب. تكبيس. Tekbîs li ser YouTubeê heye şebab? La YouTubeê la YouTubeê dê. أنا سؤال ev YouTubeê مشكلة navê wan me nikar bixwînî wan. Çawa nikar bixwînî? BN navê xwe ve danînê. Username wan tiştekî din e. Ew ev delîlê kesek ji me اعترافê bi Facebook bi YouTubeê naka. Ka ew şerîk ya kî تجاوز هلا والله tu insan بس ya deva شو كده سيارة سيارة كنا مشتن خدي. Kas yar. ناشتغلش تي تي. وقتا مرق لا سيارة مرق لا سيارة كد كمل الدورة خدنا رديار إشارة هي تنية. چوم زانه شو كده. چوم جيل تكم دو دار كده بو خنا خدا. متعودين على التيك توك. اها از سر تيك توك يمجي على فكرة بس بيل بس اساسي سر يوتيوب خوش يوتيوب ده اي يوتيوب اي تيك توك يجي قشت كورن او نافيتشي او تا اغامول كوديه. ناموس açıkçası أبعد تعتني بيك يا Watch out! تاكي دنا تاكي دنا يا قبل يا زو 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 علامات خدي. قربانا زارية خلكي بلاو ديار. ودان زاري خلكينا حزاد بيشتغل سياري ولو نسكني. ديار عادت يا بريمي اف حجران مليون يشردم ديار عادت. خوينا خدا غدوان خوينا خدا دفجن فوقي برضه. نام داقرتي ديار. ودي سوي سلاح لقمه. او سلاح بشتا تقردها على فكرة. انا مستشفي سلاحي بانا. افيك سيارة شو ريفايف هاتي بي؟ ها مي هار شو بس ديار بسم درعك شخور بكرة الدرع. والله لازم اجي اشوفك. تشيلوتي دابون هف شباب. نعم السلام شباب سلام. ور ديار ور. بس. شكو تدرع ذكر خويني هدي انت شوف. اري خذ قطعة وخذ القطعة الثانية مجانا. قطعة مجانا. اقوى شباب ويسسر مع حسين. حياتها من حسين. حسين كل حسين شي حسين. ايه حسين ما حسين شي ديار بعربي. ايه حسين حسين. افا ديار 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 ديار. Finish. لا خالص لا finish بس فين رمضان داخل ايه وشيطان خليك ماشي. ور ديار ور. بس يك باند مرشد كنا نظام. دور ديار. دورت ايرو ور ديار. ده ها غضن ها حسين ده سيدا صاحب ساقولات لهم. واي. بس يا غلبي دي. Watch out! سيارة ده برضه. كده. وعيني من داتا. خشة خشة خشة. نزل فيدا red zone نت كيف؟ اه تدخل بتشغلت انا كده. يعني ت red zone اذا بقرك دعابك ديار. هو علم هاتين علم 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 داك في خدي داك علم هاتين. Watch out! لا شو نبكي علم شو نه چیکه. شري خودي. Odan çûnî çîkê wan wê tu nabînî. Çûnî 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 wê de. Marked a vehicle. Ew ne waş na wallah. Vava diyar vava siyara sor siyara sor diyar siyara sor. Çalêxim ez ê çalêxim dake dake göz lêxim. Kan daket û ji min daket. Help! Destê xwe deyn ser min diyar. Nabe dû me jî nabe dû me jî. Dû me kuy de. Ma te siyara sor nedît qey. Hacı me xwedî. Agir vekir. Tevap çîkê jî hatin xwedî. Keza okê kira janî me. Sabr ez viya bi qumbelê re jî min diyar. Deva dibiniyam bi xwedê hardo. Telaqak tenê bû diyar telaqak tenê bû diyar. اقدر العب معكم انا اقول بناموس كسب من البندا سكواد انا سكواد كومبليت جيب انا شباب هاجر لايف هاجر لايف رابو جورا هاجر لايف رابو جورا 25 سي حبي لايف لسر لسر يوتيوب ولسر فياجي فكريه اما جوار روماتا تشيكن واما مشاهد بن اما مشاهده وبكن ويوا هوني بليزن هاجر مكاربن لايف مشاركه بكن بهوالي خو قشاره اما جوار بكن رومات لايف لسر دجيا فكريه ونش حياة ون حياة احلى بسوس احلى من بسوس تانيين بي والله. مش كلامه مش كلامه حياة مشكلتنا بس ايه بمر بوتي. ديار غلط فيه منك بس قولوا يعني. هذاك ارامو اللي خلج ازيد النجم. ارامو جو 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 ارامو جو ربع ساعة وبكون بالبيت. شباب جمر لايك كده ينسر بسيلو جمر لايك بس مشاركاتها بكون. جيم واحد استاذي جاي استاذي جاي اسمي قامشتو هلا ابعث لك كذبهم والله هو سكواد والرحمه. كارامو طلب صداقه جمر بشي عم بليز انت يرحم. وصلت عيونكم والله العظيم هاجرون بس مشاركة بكنوا لايف راب إيه. إيه ما وي افلام شي على فكرة ديار متشتكي كر متشتكي كر ديار بناموسا من لابتوبي من سري سدي يعني رح مش جبولو مش جبولو سر يوتيوب يجي فكري ها جبولو من سر يوتيوب فكري اظن منا شغل جبولو من سر يوتيوب فكري جبوهم قشتك ببينن. تشكردان؟ انا نزانم متشتكي كر لابتوبي 180 درجة غيري ديار. باش بو بيسو. باش بو فخم بو. اي باش خلاص ناس نكبي تشبوش. از ناخوازم ناس جيبك. بس شباب مشاركة ناكني والكاد ريدي او تشو كده ديارو؟ دقاك دقاك دقاك. إيه كا جلال؟ جلال شو نزانم شو كده جوز نكارمو. وانا ارامو وروك شيروجي قربك ساعات جو مجالي بدنا بقي مالي. اخ شاركت والله ازانم زانم هناك شو شارك انا از دبينم. شخوا يوتيوبامي يوتيوبام خاص جبو ال جمل روج اوار رونشتينه. يوتيوب إيه منش كيف بفريا. ابغى بس تدق بس كاميرا بكم. شو ما ديار؟ ديار بيلاس خلاص كنت عليت كاميرا خبقر. دقاك لا تفوت استنى شخورت لإيدني ابنه. دقاك لا تفوت استناني. ميري ميم وسكواد وري تانش معناه سكواد وري. يا ريت شعبنا يفهم يدعموا بعض. كرو حسين حسين او باشي او باشي برتني او باشي امنا بين كابرا ما بقول كابرا برا مدابا. Welcome to PUBG Mobile. شو شو اللي بكر؟ أو شأن ما يفهم أي والله كذا حسين خبراتي. دقات. Ben اشتغل بسوريا. والله الوضع ما يزبط. والله الوضع ما يطمن. بدان ابجانو اد لايفات تيك توك يا فياج هولندا يا. نظام يمجي من خويا ناك ديار. زاني وش هولندا؟ جبوش ديار؟ Taking off soon. ام جماعتي هولندا تسمع على ما زرداني على ما زرع يعني رجافا يعني قسد له. آه. خلينا بروفايل ميزه. ايضا كانت خلاص كاس لا لحق. انا تبلحق ديار تبلحق. والله صار لحق مخي. ما انا تبمري. هر ديار هر. كان كاميرا اسد ادخم كاميرا خوب قر. داخل كاميرا خو داخل. يا بنا اشتغل يا خوش خوش بريمي. داكت. يا حسين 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 لايكات دمر عندي حسين دنيا خراكري يا حسين. ديار او جي ام او جي ام لي داك تبون فخم بوا محترم بو والله. كان نسوي داكت. وي وي بي حمدي خوفان انا وكان. يا تشيتش من ايه؟ كلهم ينجز والله. بنيبو. ايوه. كاهي قوة بسم الله الرحمن الرحيم. ديار هواري خورات كا. او عين لويا لي ديار قنبلاكي بافيشي وضعيتها خالصة. هار ديار هوالك ينوكجي. وي بفنشين ابو الديت. حياتها من الديار. حياتها من الديار قال لك سباس حياتها من. يو ازي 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 ويب قرباناتك ام ديار. Help! يعني تنقو تعدنگ نشي تربو ديار هما تني مرناخو بكرة تخصص تيمدي. والله خبراتهم. تدنگ دخسان شيء. ديارو كل ما خلق داكتن بناموس. Enemies ahead! دنگيت نظام تشبوش. دنگيت نظام تشبوش. او ادم دي او ادم دي وادم دي. اري بس دنگيت قطب ديار. دنگ نقطب ولو حسيام تجيكي تشتغله. لا نجيك كبر عالم من الدنيا انا قاعد. والله العظيم عالم داكتن الاوخانية كي لكامي وايك او تيويا. ازمز. بدك بسلاح انا. والله ديار حيانا مش سلاحك يجي ندي. جنازك خديو. تاكس والله بس لا بدك في موافقين طبعا. هرچو هرچو هرگوچی هرچو خودی هرچو هرگوکی جبو رسول الله. الجوش شلون ديار ايه تنشتغل حياة كاميرا. اي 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 ديار يكل سرسري مداك ديار. ده خليني بالاتفاقات. ود دو ديار. تجبوش احترامات ديار ناقري يعني. Diyar dengê te xwe nema xweşik tê ha diyar. Na. Çixara xwe xelas ku kamera xwe ve. Nizanim diyar ez nizanim bes te kamera xwe girt dengê te wilo bû. فراشة. هلا بشتغل؟ نا. Te tiştekî kir ne? Aha diyar. Aa zabıtî. Feraşek dibe. خدي فراشة ماما ايه ده كده خدي ده كده جمع. ده تيجي بني دور يا اخوي وما اللي بقر. Ew çû kî de? خليه في شام دي فيها دي. Watch out! باي باي. Cem Xwedê. كوش باكي كوش كاش كم باري لي خسيني. Te got xaniyê pêşiya te ez dengê xaniyê pêşiya xwe nesemîm. ايه مالك كم برا عندي هون ايه مش اول دنك هاتمي. Waxil xaniyê بس بدي ان شاء الله يا بيت وانا غاكر. Ew ya deng ji xwe derxist ew ya deng ji xwe derxist zirav dimid nehiştiya. بعدين مش خد نفس انا ما دوشيش. Te çixara xwe xelas nekir diyar? ثانية ما تسمعش ناخذ. Kawra mala xaniyê navê çî wer? دقة كسر سجادة جمتي. Erê na adinê heye. Şero te nehat Şero. Te hat diyar. اه زاد كل يقدر. Werzê bû her mor. ما اريد انت ادم فتكي بس هيك قاعدين لك اوه. هذا تشيك المدخل تشيك المدخل. ودان ثانية بس. هات انت ها يقدر كتسر خاني. Ê ser xanî ma. أو كنا ناخذ مسؤولية خدي. بلكي ياسر خاني نفسه إذا كتبته. Na diyar di do bûn di do bûn. بلكي ياسر خاني كان بران جوا فالي خوراك. Kû de? نسر خاني رضوان نسر خاني سر خاني دنا عالمني إذا كتنش. نسر خاني نسر خاني. Kû de diyar? اللي خاني دنا مقابل خاني مقابل بس بلكي إن هي ذاك سر خاني وادا جيتي ما. Çi hebûn xwedê zana. Ez ku zanim, ez jî nizanim. I'm recalling a teammate. Thanks. Dilewtîna. Hay tişte heba. Aleme ne? Na ne alem hen bes hay tişte hebe. Diyaro sê dirûb li aliyê ve daketin ha. Em çû te ne lewitand law. Aa qil qil qil. Li ku de daketin lan? Qorziyê diyar. Nebîl. Nebîl ev sed der datkeviya. Ez ko baş şmiş boş avit xwe da. Xalal sergerdeni o Celal hat ya şebab heger live rabe heger live rabe jorasi live rabe jorasi em ê bes em ê romata çekin û me müşahede we bikin ha em ê müşahede we bikin û hûn ê bilîzin yanî. Kanka bas cadece meylu. Çê? Cadece mi? Êkavek diyar. Ya sıcadak dûme. E da kevne kirdan. Çal o dis cadem xwedê. Kîme kamil orada. Xwînayî ha. Hebû şêzê ji vê dewî bike. Xwînayî tine bû şê orada xwînayî tine. Nema zanî bû li kuî de yewel. Mam çê da ta lê dixist. Ew yeşand yanî. Erê Enek bi ter nabî wel diyarê te. Ji roj roja te de ezanim bi xuta te xezebê dixit çavê xwe. Şu mesela te Ez vana çap sıcada ne sıcada ki Kur'an iço. Dikkat edin. Herek sıcada ki. Ew te sıcada wan jî dizî diyar. Leştik tip scuba, leştik tip scuba arba. Çabuk scuba arba. Kêfam jêr nayê ol. Kêfam skoba sisê kêfam skoba sisê û rê dotenê tê hew. Şeş ji mecbûrî ez radijê me. Eyvaz ya sebdim tawi. Wasıl cemeyê. Eme şeş metre se hasik. Şeş hulo muhterem tê muhterem. Yani no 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 muhtak tani. Kuro xêra kuro xêra ehsen xêra çi yaw. Xêra Hüseyin. Xêra Hüseyin. Xêra Hüseyin ki ya. Alam dangişuna te sağ dikin. Ser çi diyar? Va bo ji xwe siyarê biniya me bine wa xelkenê diyar. Eh xelkin dak dak. Sabır bik sabır. Mine. Va diyar rêyek vay di do. Eyvallah çizgi de dizi. Ya çit gibi ya. Sera Cemal, şu sekenisi. Watch out! Diyar ji openê derkev. Zêde cim te hene. Min bike birê, min bike birê. Bike birê, ne bike birê. Ev çawa neket viya? Tişt ki ji bo xwe. Ew ê ser motor te wî kuşt? Ê ser motor nok. E fenişî feniş. Bana dû min da feqîr. Siyarak dünya. Yaraş kelek ateş kelek ateş kelek ateş tetxi. Nexuyayî xwedî. Ji ku dem dixejî nizam xwedî. Ev de gîş xanî tê bes nelme dixiyê. Ev ya qey wek min cihazî xwe dan girtî. Ev xwedî AUG bû. Evet. Yaro ne ev bû ya ya AUG pê re bû. Ev bû ev bû. Ez jê biketim. Da انت والله خدای وقتی شباب مرنا زين چی ترکیز يدليزم شباب تي چ yani؟ لا شباب مخرات كل والله عبام خوش شباب مخرات Ha. كسر شباب مثلا فيت الا جلال جلال اوه جلال تيمر ليزي وضعين دبل فول Celal ortak ev Discord'ı. ايش لا تكعتنا لماذا يتدي Kavar كم خاك از خو جهاز كشكي باقش كنس كش بوم خيطان خدي أغي عدنا نقيشنا دكوي. Diyar hala siyare baju دقاكي. يوضا منين جهاز باقش كان اخوي؟ دقاك بس زي جلال سر هفدو وانا نكر الناس دنق راكب حياتها لي. ديار تبد من بد ما ها. اشتغل اشتغل. اري ديار كاتشيش يدك ديار. ما قيم ايشنا دكنا ودون. ارشي. والخاني اري جلال جلال جلال. ديار فانا قشتكيت انا ها. يلا كمان بس تيك من ايه نولو تيك من رضوان. ايه نولو رضوان نولو نولو. طب خاطر فالا يلو. اخ. طب خاطر فالا ديار تقرم دبع الفالا. بس لقتني طلقتني سبحان الله. بسم الله. ما شاء الله. الله الله. على ملكو ديار. حماراتي بوين. شاتو ديار؟ مع مسمى لا في حمار. كر كر. چه؟ تگو چه؟ بس ايزي ايزي. ضايق دوت ديار تنابين قي ديار. يا تخدي لايف اسكيلات عشان لبلو. درا انا كوش. چن كده بترن ديار؟ اللي مكان هاي ورقي بيش كلمة غدا. الله الله. Ka cemaeta me lifeê ji bo çi danayîn çend heftê de ne? Hûn raketînî şebab. 9 و 6 لێ 16 heb. Diyar wate benzînê jî vala kir diyar. Ozan dikare du deqa dingê ser lifeê bigire? Na. Du deqa bigire lo. Min girt. Dengê le'bê jî hat girtin zû bêj. Erê erê. Li kû de? Kû de li kû de? Diyar tikare tikare tikare. De. Ka bajo bajo. Şah şah şah. و قەی کەسێک هات خۆدان تە زراف دمت نەهێشت. هادي عيدو جلال تمر سباس قولي. ودان علم علم علم. Watch out! ازيداك ما. داکە. انا والله يكلك انا والله اصل اصل قلت ما تاخذت. ليك ليك باي باي. سەرێت ئەس شەکی نابیم دیار. ايش في هذا دشتك؟ ئەرێ ئەو ژی ما يضل ما يتدن دودا غدي. تبي قدمه. وهنا جلت فنك هذا نك فنك بس. اوه يرضى يقدر. يا رب يجيك يا. ايش خدي في بالك الطليان انا خدي ده الطليان هي هاي تشتغل. وەڵە تالیامە و پێشیامە و کێلەکێمە و هەر دەرێ هەنێ. كان لا يكي غزدان دردم في كويدا دخل. کاپەنا. حيوان لا حيوان جميلة لقيت وسخاني. توا حال كم نرضى؟ نا دقاکی نا. یەک پێشیامە؟ ڕۆ دە بکە. دي دو داكتن في دغدان؟ Marked a vehicle. نەخۆێ. خالص الجمتة. الجەم خالص. یەکی دنە. هەتی. Do tane man. لا فقير السماء والولد. Yar dünya xara kir ya. İfata kun şabab nerede sen keyfa xan. Bes bi Celal adî ne diyar. Celal adi Celal adi. Celal life de mikasa yüksek. Ha. Kuro giştik çî kilo giştik ji xwe dizî û piştî tawan dicemidan didemican ji xwe derve Nalo diyar ne ulo ilo. Deng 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 deng. Kurban Hı. Na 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 na. Belki la kayma. çî ve nelkilo çêmiş tê diyar. Yani bu deng bu tüy dengi çek ez valla. Ez deng çê nakim ana Rıdwan. Aha. Ya birê te ya lê apê te ya wek birê te ya ji birê te estir. Ne yapayım? He? Ne yapayım? û ne wek birê te jî. Ej bu açı bu açı. Ê Ej erê bu açı. bisekin ala Na sen çek sen ziyed bejim ziyed ziyed bu oğlum. Ya çi ya her yek hakkı xwe disîne. û birê. Bine ya ne dilabê de ya ji bo ulo لا dibe ulo. فقير السماء والولد. Bana dizi bu işte dizi. Instagram live'ı. Û ey la feqîr diyar. Ulo nebêj ya xî Celal. Qey diyar يا te اخي çend قلنا يا اخي تن سيكل مري. Çê diyar manzara diyar. Rıdwan diyar û li wek şixulê vanat kilo û sê kêl pê re ji bo giş taliyê bên. Wow. Wow diyar sêkir pêreyê. Ana Rıdwanê rastin destê xwe li gebsa xwe kes kêlê diyar nabin. Nabîn zaten kesek nabîn wê. Na bira vê carê hela vê carê bimînim bê ê diyar çi Celal. Celal. Aa va deng ji xwe derxist ev gowat. وضحت كله يمكن. كانت اخو Vay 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 vay. والله لحقي يقول لا بغوت. We're the best. We are the best. حلبو. آه بس ديار نزانو ها حقر هندر ده مثلا نكار دركبه حيا مثلا جارك يجي دركب ودي ساتك طبعا زين آه لا فقير اسمه كروكاني بياكاني او نافيتشيه شيرو. شيرو، شيرو. شيرو شباب. هلا بابي چيا صاغ برحم شوي. يقول ليه ما شباب انا ده؟ هلا تشنكي لا اني شبو خوري. لا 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 خلاص ضحكتنا لا خلاص. لا بس. Dişter nego diyar rêkes. دهكل. مسيو ديكيلاني مسيو ديكيلاني. دهكل تاني تينا تو تشتغل شي ديار. شغل دم جبنا شغل دم جبنا دم خاص. Diyar إيه، شخور مساعدات بنا نه مساعدات جمر شكري يا. جلال يمكن لا دائما تقول بس يقول ام بي. واز ديار مشان مساعدات هدايت اهلا بنا. ساعتها تاخذ تحال مساعدة دائما نحن مساعدة دائما. ايه. او حفت مساعدتك ليه متفنشات. لا فقير اسمه. سباس كذبان قامشلو. والله دنكيت دنكي مالي جلال. المالي مي. تشبو شناي جلال؟ نجم شنو جلال؟ إيه بس معي جايتني. في كاميرا قلنا كيف كيف؟ دروانك جلال. دروانك وقوز القر. حنكانك. حنكانك. جلال لايف شوي لايف. جلال هوشين سباسر لايكاتا حياتها من هوشين. جلال لايف شوي جلال. لايف خوش دقتاي سر يوتيوب بلنا بردوان هنا. نا هو. ما خوش ما ازمه وجود ما كنا خوش. كبيرة ديار يا كبيرة الجنفيا يا واقف. اوه واضح. اه ديار. دقيقة بس دنك بك الله. دنگي چه؟ دنك لايف. شقي جلال بيش. ها. Bê wallah diye. Tamam babam dengê te kir. Ay kî Ey ce dünya dünyayı zmom teyrekê gurbetê. Diyar deqakê te goçê te goçê dengê te girt. Nexuyayî diyar. Ha. Tamam. Digirtî yaxî walla. Tamam. Ê ma rida tu nemaz bû tî ex. Ma diyar Celal şawa bikin birê me. Wallah tu nemaz bû tu ne hewce ez bêjim wa va diyar newloy birê me. Wallah rast. Kuro min nikarîbû biçiya Celal min nikarîbû biçiya birê me. Law di her jê dil zibûn mibûnê tez. Erê wallah. Şebab ji mer destê xwe li şaşê xin û we bikin lo. Çawa çi bikin we? Yani layfê müşereke bikin û ew bikin û. Na diyar na. Ela ab İngilîzî bêjir dê. Deqakê. Tamam. Ya Celal وضعي ya nakev serê min de ha. Ê kê? Ê diyar. Çima? Nizanim. Ê çi pêr çêdibî? Tithesin ne baş, ne baş, tişê ne baştir dibêj. Ka Celal de ka werlo? Dika Celal. Bazo tu bixêr hatî bazo. Ka viya kanî navî çi xilêfan lo navî çi تحياتنا من هون لحتى çilaxe. Çilaxe kî ye? Ew bazoyê. Bazo müşarekata bazo. Ev ya yekî gelkî xwetir doan. Ê wallah diyar. Oho an çi xwe müşarekan me. Yani henek pêr nabe. Na. Aa. Bê ehle şiba müşarekata tê müşarekata. Rıdvan te ser WhatsApp dî? Kelaj me jî bir şey Ê Celal yani çi? Wî ev çi kertî? Ê ana jî deqakê. Heyla feqîr. Ey lo simo. علينا ابو الجل درجة برد دراني انا وي ارام كا ارامي مكاني بسجل ارامي خور لي خم دقاك Ağamo ağamo. يا وطني Birê min Rıdvan ji îro pêr di birê min PUBG valayî. Bû PlayStation tê min têxê û ji xwe re leîba biner. Aba بس خودي سادا ديار Diyar Xaca mesulê Discordê. Ew çîkalo ew navê çi ye? Navê wa çi bû Rıdvan? Full Guys, Full Guys. Full Guys. Oo ma Celal çi leîb di Full Guys de. يا والله ديار Di PlayStation de di PlayStation de bi namûs mayê wan sek çê bibe. Abo. ديار ملعبك داخسي ملعبك داخسي كان بليزن ازوته Full Guys. Bine ji te re bêjim. Full Guys me re rûmê çêke û mutabîîn giştik tê kevênê û ji xwe re mesxereyê biner. ايه فول جاي جلال كي بلاي ستيشن الجموي هي ميري مي. Full Guys telefonê Na. jî. سر تليفوني هي بس نخوش اه تليفوني لو Na Rıdvan Lê- dirtabite giş dikevin nefsa serverê dimêro. واو ايه جلال فول جاي سر تليفوني تني بريمي هي سر Full Guys ser telefonê هي. فول جاي سك فول جاي سك دني اه دوم مدليس جلال Na ew e na ew. Full Guys me jî lê geriya ser telefonê min nedî. Zanî Full Guys kî jan Erdoğan. كيجان Bes Rıdvan belkî li cema iPhone. PlayStation dikir belaş te derdikev. چه Erê belaş, erê belaş. چه ديار Berê ew ya PlayStation anî me ser lîst. اري ازانم اسقالات تليفوني دكن تليفون Ana Rıdvan. اه Belkî li cemê ser App Store te nava biz belkî ser Samsung hebe على فكرة. فيا از نظانم اما سر وا سامسونج الجمه هي كات هاليزي بحسب جلال. انا Hela bes deyn. Celal cî diçû danî. Plaka hey. هلا بس زهرم Na ê min نعم دو بحث كركرو Ew ya diyar hebe ser telefonê piş fexamê bina. Fall Guys, tine, yol. تني Tine ne? نفس اه يا. Ha bi seva yek deqakê. Elbette ke bijî serverê ne yek ba. Celal yek heye yek heye navê Full Guys bes şixulê zaroka yani tatbîqek wilo besît. Ew bîkûn yekî wek min ji xwe rûniştî li malê ser ChatGPT ji xwe re vê leba çêkirî û daxistî wir. Erê bi Adam namusa. jara mo lêxel jê lêxel. Jêr lê xist venegerand. Kurkemîra diyar çi şexsî ye ya ji xwe lê bine ez ser telefonê lê dinerim ha wel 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 wel. Celal diqeta besê çawa yî ser televizyonê? Wala Rıdvan televizyonê valay. Ji bo wilo mişter got. Celal zan dixta ji mir dê ser televizyonê valayê zan ezanim bê Celal bi çi difikir ha Celal diqeta axtkê difikirê heştkê difikirê forkê difikirê Celal diqeta besê aveya çawa yê Newlo baş e. Bine ezanim bê bi çi difikirim ya. Ey erê Rıdvan te berê xwe dayê insane xelat birê min Rebbê min di diqetê de yî tu dibînî ez û diqetê çi nexweş in û tu tê ji min bê diqet çawa yî. Bê Celal Erê bê kuro. îdare ya na ji te me. Kezebam wallah ana wê squad. Şebab nayê çekin. Ser Şebab nayê çekin. televizyonê wilo yî Rıdvan bes ser telefonê newayî ser telefonê fehm e. Kar redî diyar. û suretê Tayyip suretê diyar çawa ye? Atenî çi xwediyê xwediyê di lifê de yî. Amin yexî xwediyê kê di lifê de yî mîro amin it bê xwediyê di lifê la. Kabine bê çûşkê dizî viya. Diyar ji bo çi ti me dana xibirê me? Won my last Ma match. te ne ma te ne dibêne kim tehiyata dayê ji bo ji min nexwaz. He. Awa dikenê. Kî xwediyê wê ye xweda kî evê am ji xwe re birî û kirî axa. Ev çi elema zer e elema zer ti kî yî? Go çê go go cam hediyê ji min anî. Go acaba cam û ca te yekê. Çê çikin zariyê xelkê ya. Salah wa Salah wa. Salah zû tê de yex. Salah ecebata nakî ya Salah. Salah şarkê bik Salah. Yaxî Salah û ecabata bik yaxî. Off soon. Daîdê de daîdê de küçükan cam xdan ji bo em tecrübe bak. Aa. Ji bo hesabê tecrübe bik. Jir- Lekê danî. He Salah wilo pêr dibeşî yani. Salah wilo pêr dimeşî yani. Salah getim şarkê ne ala me bêjin me bêjin ji bo me te bêjin cem xdan ha. Diyar te me dadxa. Eh? Eh û qız zarqa. Wa diyar cîros kum dilîzik Celal ji xwe lêvine. Te berînekî bidî taxida cês ku wextê ez ket. Ji xwe min ev li Talya gişa dagetin amin axa. Wer vêne wer. Enemies ahead. Ev kî we te daxist Rıdvan diyar e? Na Celal kompüter kompüter mi daxil Celal. Ev çi sualek bayix bû ya hoca diyar te daxil. Ê kuromene cimle tine yine bes oya Discord'ê de yexî. بس متأخر الجو. Help. الراب بيتي. Qey te tirsand diyar. Eh? Qey te tirsand. Xwînek. Vege seber kona xwe gaçê xwînek xwînek. Şxole xwînek dayî hêlekê çîkekî tenê dayî ma. Ê wallah xeyrî wê mirtinê. Kafa ابو الديد. ليه تفن ان شاء الله انا مش بقول مش ترجو كفوي. Şkubêş çaxa sıra kêmê çi fex bixwatî. Tu aramo ji were. Ağa skubêşê şatalî bize. Û dale xistî bû jî xweska da xisana. Xwe kiriba xwe kiribû elwasiqa min nefsîha. Xurt û kuro ava bû kes kar pêda. Diyar ew ya hîna li ciyê xwe mikem berha ew gewat. Ana jî zanim bila mêxemana xwe. Abo çi gol di min hatî wan. Tihîna diril qumbela diger û tihîna qumbela davê bê de hey gewat. Ez werim telo. Li ser dama agir avêtî. Ay diyar. Enemies ahead. Çi usturayê ev diyar ya. Min ji bo te agir bi xwe xistan. Henek pê rab ev diyar. Bi namûsa min telaqakê tenê anî serê min ev gewat. Bi namûsa min ji bo te ez ketim nav agir. Ji bo ويلا فقير السمو وي ولاد Diyar henek pê nabî wal. Ya ax ez ê çi bim bes. Diyar xwîn bi te re hî birê min. Aka. Na na çi işi dike? İşna dike Adnan. Kaydını. Xwe bîskopatin. والله ام 24 يور رضوان اشترى Ey Celal min xwe jê xelas kir û em çûn û em derbas bûn. اماري اي لا فقير اسمه Ka ana ew diyaro sê heb man ha. هيك نوضع سياح بشي ده دقة وقت بدنا اي شير Diyar henek pêr nav kur û lê nine. كرو رضوان افشر افشروا له خرد بالديار ولو ولو جنفكار Ah wan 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 wan. وهات بيشام نقطة فيديو Marked a location. Diyar bi namûsa min dihêt şota xwarî. Dihêt şotê mehterem xwarî. Diyar revid revid diyar. كا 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 Warcim le yapê xwe, warcim le yapê xwe, warcim le yapê xwe, warcim le yapê xwe divjî ber. Warcim le yapê xwe. Qurbana te bin law diyar. Yek li ser سياح مانينا سياح مان خذي ايه وديت شو آي. يا رضوان يا رضوان لا يا بيت يقولوا من وين جبت هالصوت؟ صوتاش يا اخي. ها صار صوتان لاي صوتان لايفيد بيجي الصوت من وين جبت الصوت؟ الديسكورد ده الديسكورد ده ديار داك في سكول اشتر افلام ما تشيكم ديار غي عندنا قي ام جي تي خب بسكوبات سيد عمود سلام الله لسيد عمود نقري ديار نقري وي ولا كرو ديار ما نما تمري ما تخلص دكي ما ترى تشاب خمسة خذي بس رأيت بزعاج كي ديار ديار طلقنا ما ديار طلقنا ما طلقنا ما ديار ديار اوزي استفد كيمي خلاص بديار انا مش لا خوي داين لازم اسحل بك لبك الجمتة تني لبك لا تنة بكر بالناموس. تنة اي لا فقير وسمو يعني مو من بوبجي لا لا نش بوبجي لا لا نش ببجي كرو ايش ديسكوردي يا اوزي تشجني يا زلمه تدبينه تدبينه تنال حق تفدك خلاص دبي نالحق تجرجر كتي اكيد اخو توي بيب فنشينات نالحق واو تنال حق وي بكنوك راح فوت جلو بدونك ولا شيء هدو الله ديار جلا ديار بقى جرام وديار ديار تيربو مفعلين ديار كوتشقي افكيفي افكيفي صلاحي صلاحو تيربو جرب فعلين ديار تاج مغرب لا صلاحي اوه جلال كرم جلال كرم جلال جماعي تشيك شركات تشيك دعم جرات وني وني جيم معكم يا اخي يا اخي برافا قراتها بيا. كاملو سماعين بطارياي تدنما شغل انا بديك تمام. باش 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 ان شاء الله على طول فلا. Be prepared. شما ديار؟ لا قزام نت شكرا بس يعني. او ايوي ايوي يقولوا كرة بس خاصة. آه، ولا انت ما داخله؟ لا استاذ داخله انت ما داخله؟ يلا ديار. نعم ريتاب والديد ما كان ديار الجم. كاميرا خوشي بكم. شما ديار؟ والله أردن تيجي غريبة باكيت سيارة دي وباكيت أمامه. يقولوا باشي. اي والله. بعضی چقدر که بعضی مش معي سلاح لو. دورها يقوت. والله سريمو حفطة لقاي. تدنا مصابة في خن ديار ازو تو خدين ديار. يلا كان مين بت بس؟ ناموسا متشكي ولعبة بهبدوت الناس. دي دنیای زبم ترک غربته از کشتم ظالم خاين فلکه بسري ديار بسري هنا زبلس قصر جهاز راك بيجي خويتان. ديار كاميرات تشوها كاميرات شو بيدخل؟ انسانم آه چه بود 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 ديار چه بود اسف ديار حقي هنا زون نحدد يبو امرن ديار او تركويد داك تركويد داك ديار. والله كيف سكولي؟ ها سكول شوش نابش ديار. ما لازم موضوع. من ديار ديسا اوزي بمرة ها ازم قي اوزي خدي مشاشنك. وزي ما غيري انت ما وزي ترى. لا والله يوم في مغي. باش شباب نعطينا لو تاني. ما تبري يقشا من رحمه. شو شو هنا انا لحق يداك ايه بوت ايه بوت هنا انا فنشي. يرضى عادت كيف غرفتي جوز تدريد وخدك. ايش بس استبغششين بدا ما انشا صور دي ديار. بس بس بس. تزلامه. حيفاته. اخر كذا سقا جهاز راكب. خلص قلنا ما عارف. شباب مودي واو مودي واو شرايا وبي. شيرو بخيرات تدليم. كاشيرو آه شيرو متابعة كركر حياتها من سباسر متابعة قربان. شباب مودي واو شرايا وبي. ديما كامل غدا. Kanî diyar tî. Marked a location. Buradan hayır güzel. Sabır diyar. Finish. Finish خالص. Bana şu kıyıda atın ya. Ah, نتيجة لوت كان خدي. Ey dünyayı. Das kann nicht so. Ich brauche endlich. Ich gehe nicht. Ya şebab müşareke nakin şebab müşareke bikra namusa من دست من دست بروماتا بکرا تصانی رومات دست بکن حیا چاره سبیزو نما خلاص. شباب مشاركة وشباب مش خلق ما تبيس. والله ايش تخاصم ما تعلم. الشرف اجيت خوازم تيار. شباب سر تيك توك يجي. بشين زاوكي اباني خور. زاروكي اباني و زاروكي بري و خالاني و كزمان احمد نه انه تيب على الميسات تاع تيمور تيمور انا تيمور ما تيمور سيارته يا سهلة ولا لا. شو اللي سهل از بسكوبا صفر ليخي من جبو خود. نزاني بو نزاني بو سكوب الجمتنا لا. جودي سباس حياتم. اي وديار ما بهفرقو يا. شان بس جودي شنو خوي شبابي شبابي تيك توك خد حالكين شبابي يوتيوب يك احمد احمد ابراهيم نزار ابي تشيد لي بشین زاوکه اپانی خود بشین زاوکه اپانی خود يوتيوب يوتيوب انا شو مشاركه بكم افضل مشاركة بكن وين مشاركة شي ديار اختات مشاركة مقطعك يجمردك. انا ما ما انا نوكس تيك توك تبشيني شغالي خو ايه تنسخ الرابط بكو تبي شنو تنسخ رابط بكو تبشين سر واتسابي شباب بين اللايف ما بقي بيستي سي. بيستي سي؟ يعني بيست مشاهد سي مشاهد. بيست سي. اه على ما امان برا دوها بدودنا يزنوا. خلاص ما تشن كلا برضو. اختيار مگو جبو جبو واجبي تنا خوش ها. لا لا خش خش. قنبلة خصية صباغي شب يعني انت طبعا لغو كنت السريع راح كيف مشكلة من لغو لغو نبوي لغو نبوي نغو نبوي نا دا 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 نبوي. كان جلال شو كده؟ جلال. جلال. ها ديار. تركي جلال. ناس اللايفين الديسكورد تركي جلال. بيحتاج خالد عين براديا قلان ولا لا؟ لا. جلال وضع شي جلال. تو مش بيك اشتغل ما بشي لايفين. موضوع كده ابو لازم تبي يشتغل يعني. موضوع كي قلك حساس بو. جلال. تحساس ديار. إيه؟ يا راجل سيارة بينا مهرن له. وش تبغى أحلى سيارة والله لعيونك. 100 طلب مثل هالطلب بروت. وش إيش تسلكم تبغى عندنا كيف؟ كشتم ظالم خاين فلك ديار رجل ترشبو ها. Çi ye Kamera me? على خراز بك روح علقي يا اخي كاميرا معلق يا اخي كاميرات علقي علقي بقول دي سبك مع الشباب جينا اشتغلنا بي علقي ماي ايلي ديارج اول دي تيك اف رابط دخودي يا تشتي هاري مثلا اف ايه افشي غدي زون شو كده ايه زون المطار خدا تشكر ديار لا دقيقة سؤال ايه اتكلم ما تصير دي متكفى صديقاتي ما تصير بنزين خلاص. واي. ودام سبزني خود انا تقلت كسي كوش مكوش بس ما كام تمام تمام. ما تكياي ويده خودی فیاش کویده مکشت. نلجم تنقض هات وات تيجم تحاولين بيجم. عين او بوزم قي. رضوان لا الواتساب اره تمام ديت. اظن تكاغا بتجي دي مبشينه حياة غابة تشربش اره اره بشربش. دي ساجا ولد هذا ويا ذناب اره. سر واتساب بشين نه؟ اه كيفك براس السلام حميد شوية جارو يك حاجة مكانه. خلاص خلاص آه مش تشان تكتي ايه دخل سبازاتكم اوه ديار فاجمر لازم ياو سيارة كات شيء كات بس كاميرات جبنا شغل ارضه كويا دانكت تكتي ديار اه سكتين بس كاميرات جبنا فكري ديار نك تشين تشين ابو جم ها اه دقاك جم كشي كار كرتون خدي هنا تشين ابو استخدم انا بقى هو على فان. Dûmijî diyar. Çêbû çêbû. Cem çênebûyî Ah tamam tamam. Dem baş. Hala kesebam ser ser serên. Dostano. Sen şunu. Ya بناموس سام توحشة. دم راك لا يا ها. Ez nema karim. زو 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 تكار تكار تكار. I'm recalling a teammate. Thanks. Thanks. Dem baş hele qurban ser çava. تمنى لو تعندي ناخده. No. الكويدا ما عندنا مالتي والله. نعم صرنا ما تبغى لما الكتب. Harin diyar. بس دقيقة كيف ضمن كم الدرع الثانية لو الدرع الثانية بس درع أول مرة تدقى ما بوشنجي أنا درع عشقة وكذا Qey pere çi qas bitirayî diyar. نوتو سيارة Wey. شو لازم علقي سيارة خودي. شو لازم Na na. علقي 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 السيارة. دور حياة كينجز يشتغل بكمان إنسان تخوا كشت. شباب مخيرات شباب اوه واتيميت تدي غدون كي نجدو واو والله ابو التيم تلفري. نجود كودي د ببجي د د تيك توك دي. تيك توك كده حياتها من ابو التيم خيرات دليمي. نجدو از بهلم تجي ببجي داخل. بناموس هم كسك نما من نهج ببجي داخل قشتك لي قشتك حذف هذا بونجا خو مهش قشتك داخل. ديال الجرا بس الجور جور جور الجور مي داخل. إيه جو دانا كمان ما ايه دانا بيشمه عرفتني بو آه، فرق آه، نامه چی سجاده کرد نه خویای هو كده نه كرو نه سجاده نه سجاده احلى شباب حياتها من ابو التيم خلينا بنشت. لو نطقي قصة هذا ما يكسر داني بدنا طريقة طريقة حساب بوبجي عن طريق الاي دي. خاصة حسابك الوجه. اگر اف طريقة هبا اگر اف طريقة هبا تاني بدي انا زود بحزاري حساب الجمع هبو. دباجو بدي دباجو. هذا لو كيف بشامي؟ وايك بشامي اللي يخلق. نخويا يجمع. ده ديارة. بس هذا الكلام ده. والله تشيكك تشيكك سجادات. لايفك فاضي يا اخي بدنا نغير جو بلكي يرتفع شوي. ميري ما از البندم لك لايف رابع زي دست بروماتا بكم والله. جا انا بوبجي جيناليزي جا دور جربج اه، تشاوا اه، تي روما بليزي. روم يعني تشي. كا. دوتا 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 ليخ سيحة منها. يا رب بشكي بالي كيلك يدهرش بو اسكار بموان ببينم لانه زوان نابينم نه ولو كيلكا خو بدوان. ليخ ليخ سيرة سيرة سيرة. Smoking. Help! از نو كاديار. تعال تعال. يك شو هوالي خوراكي؟ كفو ديار. اوه ياك تعليق. تعليات اجل تخست. ناوي داكت هوالي خوراك من ليس يا ريت خسيش فيه خس. شخل خيني من جبو خدي. بس كا شبابي ما براورن له. هذا شو أنا- الديسكورد تبتاع أنا حس- تذاكر سيارة؟ اه هات باش باباك. آه، هر هر. باب نجد بيت الله. اشتغل منك. كا شباب كرو كا كا شباب الفيالي دقاكي. ابو التيم آه لعبتي اذا بيلم تداخا باوريات خودي هبه اذا عين تولو تيخ مويا لشونا ديارجي. انا لو كان يك ددو نا نا يك ددو سي تشاش ده بازda بيس بيسي چل بينجي حب. ما قبلت شو نعمل بس. لا مش شرط فيس كام بكم. بناموسا ما متجبكن. انا آه. وقتها يرضى رجيها تي. انا شخوي واختار اري. وي شوف شوي فاضي. دريا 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 إيفرباش هلا رشي إيفرباش أفنت إيفرباش قربان. كاما كيوري كاني فريندز. عاود يرتشزوهات ياو. ها تمام يا هذا. آه. ماني دا ماني دا كيف. Sağ bıraşa çavayım. Var şey hatı iyi öndeki piştan bir kez bu kez ben de işte. Peyam peyam. إذا كان بتيجي سفران بكيف كيف تعالى مثلا. Habibimin peşin beni. Çi diyar? Peyam كذا عيني والله وشاونا Sağ ol çoy. صاغ بربي سر سليم سر شاوي ودلوبي دنا دقيقة مستيم Dewar war. Dewar e, tijî diyar dewar tijî xelas ez dexlê te ez ê herim bi namûsa me e, wed'ê min nema temam e. تعال وتتحمسي. Na ez ê herim navê çi ye? E, Diyar te tîna li wê de çixarê vexwe der heyat derke bi jor آه، حط لنا معك اقول لك معلومه اسم قام شلو كذا بامي صار خاص مر بشتغل جبو خودي من لايفي فكري جبو ام بليزن از دخليته. آه. امي شو ابو تيم تشتغل ابو تيم سهراكي اللي يغسيل جمايول. توم قوقي تشوبنا موسى فاينا الفيديو او تيم تي ديسكورد جبت هي ديسكورد. ناموسا ما هجر منهش نجدو هجر منهش نجدو دي صار لعبة داخل. اشتغاليك نجدو اشتغاليك نجدو مشهور تنية. از تيخم ديسكورد دوش. بري شيء احبكم جيد جدا. هذا انا شيء ما سواي رشو نافي شيء. لا لا ها ها نحو جز بقرم زهرم زهرم وبقر. تلفون اخبار. اريد يا صديق شاي صديق. والله باشم صح. كردان اسمه دنكتي كردان. كردان دنك تغيير نتيجتك. ديار انت مو من ديارك بله تا از کش دیار کیمیا. Evîn tu bi xêr hatî. Peki ya Xwedê. Tedawî rêk. Kaçe kesek dibû bîtin. Pêra navê Esmera tî? من اسمر وعن شي روح. اوكي سر اسمر زاني بو جايك. تعرف معرض جوان؟ غلاو كلا كم لا وين معرض جوان؟ شباب بوش تعزيز خدي ما نعيب تعزيز كتي يا تجليم جليم لنا يا اخي. يا اخي لنا باجي زعم. دام لا لا لازم غير تعزيز خليني يا اخي. جلا اخوكم هنا. نصح يا سمع في ذاك. اي بوتان خو كما تحيلا تشتغل هي هي. كما يزي. هي هي تمام فيشين تمام. لا بشين بي. قلت عاشين دركس يا قديت سر نسين. كلا رقصك بك. رقصك؟ انا نبي افستاني تبع رقصي ظبطي. افستاني ما بيجم نظام كي دي هي بس مغرية ناخذ خوكم. اقراءاتها شتكي. ما لو نبي شغال خمنتي ناس مخري انا. جودي لا مو جوان. اي لا ما غدا جودي جيراني مني. خل دعوة دكان خوك. هذيك مغري تشيكم. لو لو تشيكاغو جيب غير الشخصية جيب غير نفرش. الله الله. نعم نمغري ثاني. أنا يا شغل لعبي من الدوفي رخصي. أوي أوي أوي. لا تشيك بيدك. جريت أنا ما شو كده؟ ما لا بيشتغل. وضعي زحمة. جاي ما نخبر. والله كيف يا. إذا كنت يسلا في وضعي خمسة إيطاليا ذاك يا. واحد واحد. جبت كاميرا خبك. تنجيم توا؟ ما زال جيبو جيرانكو شو اسم صاحبها؟ أوه تعطي من درام قلبين كذبان. چه؟ كوفا أحمد جمد بيج تنش دير كي مقابلي. دبت معرضة جودي زانم مقاري جيراني مي. جدوي هاتي من درام بقدمي بقلبيني. قدميني. جيراني وابن بقدمي يعني أو. كاريدي خريدي. كافيس كان. اوه متشكر بو خويا اسكتم كويدة. أبناء ديسكو جلتتني. قبل إيه. ناموس هم اجهزة. حبيبي اجيكم فسعة. كرو اجهزة من جول صار لايفي راكتي يول. عندك جاب كيف؟ جم كسكي دنگ بد گره دنگ بنا گره. آه بو تيم. ديار دنگت ها تكمل قرتي. آه بو تيم. تعليقاتي على اللايف ما تطلع واو ما لايفات تعليقاتي ده ما كذا ديسكورد ديسكورد جبت هي تيم شباب دنك قريت بيت دور دنك بتجربان جمت دنك بدي يا اخي دنك الجيم النظامي جا دنك بتقري لا دنك بيت دور ها مستر لايفي بكري خدان مستر لعبة ببجي بكري دنگي خو. We will be taking off soon. ايه Be prepared. عزيزي انها ديار بحثها تذكر. تقول شي؟ Te nayê ser gotin ser live. Tiştê nayê gotin. Erê go kar buwan. İşte goçe. Go madaya em bêjin. Çawa? Û te çi got? Ez neştexlî. Go inşallah tiştekî tu jî nexwariye. Jam go Allah em Belkî bi ra. Wallah. Jam go Allah ve em zan tiştekî tu jî xwariye nexwariye ez hem zan. Tiştekî tu jî xwariye bro. No. No. Aslında ez tuş hez nakim diyar. Abu ji xwe bine bê temî da xist kuyde. Em bê menem. Bal bir qoya bû. Yekî dî lûra. Wer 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 te her kuyde wer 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 والله vegeram el te tine wer. شباب حد عمي كسر صافي Discord الجم Discord الجم نجدو تني يون. Yek yek çû sefînê diyar û bûy fenişan. شاي شنو جوا ايش بوختي بس بمسيح شو جوت Pişiya me hene piyalî. الفيديو جاي اه اوه كان الشيخ Wasa saxta. Ay. انا مستغيمة بغابر لازم خب شطح ابني. Ebni Ebni nok. كنت كايبا ويسر خانيس Ez ê serxanî nabînim diyar. Ha. Meydan bilind kir ez çimê de. Sabır sabır sabır. بس بس لوبي دي خدي لوبي دي Ser kîjan xanî bû viya xwedê? Ser xaniyê min bû. Oba çağırın. Allah azim. ما في شيء غير شيء ده بس شيء هو هو Yekî dinê hey diyar. Peki de والله معايا. والله كثير خلاص. Çima te Erdoğan manzar dîtî diyaro. الشيء هجمي بلو تيما تيجي اردوان خدي Vam 24 ya şebab. Celal ne Celal ne lvêdeyî Celal. جا فيلم رضوان غاجي رضوان ما نايتي دي Ya fıkra fıkra ya fıkra der. اه وياد لوتي خدي بيجي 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 24 ya skoba heşt wadve. تلوتين تلوتين درس كوبا اشترى Ya kuro. İşi silah jenine. وصندوق مزدن بك Nak. Am hom ne sanduq. Am hom gut le'eyb diyar. Skoba heşt tiştekî nake. كسكنا ما في نبنا موس كسكنا كان في شيء كيف سلاحي وبرنامج. Tine ya axî. Şebekî bê hemdê xwe min tiştê xwe tişta dixist ji bo daranê jî. Şebab me fark kedî jî me bêjin. Me bişînin çi ye? Şekeri o birine işte. Erê min birî Şekil mêrê jî? min bibirî. Silah ter heye yani. Erê law. Ez daketim hayê me. Şebab ji ber destê xwe like xin ya xî lifê muşareke bikin herekat merekat nabikin ya û. Wa Kurdî jî hat, wa Kurd hat, wa kî jî hat. Tu çi kudî? Ez ê çim navê çi ye? Spas ji bo likeê. Ez çim poşingî. Ez ê çim. Ya îro îro li ber taba xwe dikim ez bi rojî bûm got ne rojî bûyî. Yalla yalla Xwedê qebûl bike muşkile tune. Muşkile tune. Rüya hema daket alemê kuşt. Deng. Cemil, yani Cemil خالص طبعا Cemil. Kuçka kuçka kelim dizi. Sıcada. Çi ev sicada bêmrêsa xuya nake ya li ba min. Ya Din ma ya şey mi? Kafa brot. كورد بخير هاتي حياتها مرضوان حبيبي اجيلكم فزع عور خليور. يعني ريفايف هنا. انت متأكدة؟ ها بعدين جيت شيء انت ها. يا وقفت طيارة وفراش المبوي بلايا. Ya çawa neket. Rıda kava dum buradan dum. Ya Kur'an xuna nema ya. Wa hinekî dî paya bûn. Anen di doda ket. O tayarak de seslerim. Ya اقسم بالله العظيم دم جام الواكري. ايه فنشي خدي. سيارات بالضبط. ايش يا زكاة تداخل هو تداخل مش وش نابي Ev cem kî tê ev bivik têlo. جم رضان بسعاد جم رضان جم رضان. آچه؟ الله في دار ناكف. سر ديسكورد تفس فستي. واشو. از بکی شو دنگه خود شکی کرد. لا يا اخي. وادي سوا كريا تشتغلتي. وانا شوية. از الشغلة مشيت يعني. Wa dîsa belişî. Xelas bîr bik. Deng. Alem daket. Şêroyî şêroyî. Saud spas ser laykata qurban. Kayık were. Hello xal. Aleke zaman. هلا رياض هلا. Ev çaş saat navî bixwîn ya. وا فورا مخون لو رياض عمر. والله ست سال من الله دمز بخوين. انساني امي ولو يديار. مسعود ساعت خوش هرنا بعد هرنا بعد روبا. هر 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 يمز ناري. Diyar siyarak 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 siyarak. إذا شالي خمطة. ريج اشر دویجم بو هاي تجي هبي ديار. پشتی vê min em û تخوا dadî. بس سريوان؟ Ya. دركات شو شكا بغاتويت. چیک دناتا. تمام. إيران جواد. قال مسعود نفس يعني. سيارة. سيارة. أوه. خدا چند کل هفته کل پیغی. شما تجعبه خب روانج داي ديار. لا غدا بس نقول لك چند کل تغيري بس. هاي چند كل ترى ديار؟ ها تشعف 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 واكتي. بس سجادة سجادة شيء بس تمشي وش فيها. بس هو من اجدوجي من اجدوجي قانع كرش بو بوبجي داخل. أيوه. خوش. إيه بس نا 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 نا. بس بس نزو بقى ديسكو داخل شيء تقول. هري نا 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 نا. اه واي واي يكي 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 سكول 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 سكول. سيارة بيش ما يفضل. لا هرتم الودي ديار. ها؟ برو خود سكول والواندر مرا. Val pişt me jî hene yaw. اره ما انا ازن منهدن. خليني سكول الفيدا مسك مخدي عم مكشوف. Tiştek me nayê. Qewzê ez çima bağım. والله كش صوت. دوس كل على مبنى. وتشيل جول فيها. ريد زون اوبن يا والله فتشوف. كنت نقص سيارات جاب كسر. Ev bûn ev bûn. بسم الله الرحمن الرحيم. Nekir şûn me de jî hebûn. Şebab şerekata şebab. Swago. Bi namûsa min tiştê min bi çavê xwe dît ez teheddayê bor dikim heger hûn bibînin law. Te çi dît Rıda? Mesela destê te sax sem şerekata te nême. كبسلولو شباب كبسلولو. Kepslûlû. وايك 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 ودونا. Eyvah. وايك كده. Dû te dû te. Dû dû be dû dû be. Ev ê DP yekî din xwe dê. Dîsa cihaz xwe dan girt. Namir Xwedê. Estağfurullah. Xwedê DP jî nabûne. Zalim دوبم سيبم نما zalim. Seyare. جغر خذيها بالي خو راكر بانا. Be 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 belki harcama valık be. Daha olur. Öpçü Xwedê ev kî? Yek katim dike li kamerayê dixe. اما ونوكر Wala kancı mu? Zîhaba. Okey. يقدر فري. Difirê her xaniye rîfayê wî wî. لا حقي. Fakir yani ana çi xeber ji hevalî jêrtin. Normal. Taşfîta dikin. يعني ديسكيت دبلياج ولا غير عندهم. Qey ji qey tu ji drive tê hez dike. تشاوا. Tu ji taşfîtê wan hez dike. اوه. Labatê nû. رياو. Aviyatî cemsiyet Avrupa. تو تالي توي راجي شي والله تو تقول لعبا من شخور لعبا يبني شخور لعبا يبني. زيد سالم و... وساعات افكيبو دوان قدي دوان بيوم بي شكي قد الهاونة. هناك ما عنده مجينا مخنا عندك نتشتكي فيها بيوم بي وعندك إيه دور يا ابو دور ها دور يا ابو اجابي بختيات خستيه مد اف ديارو. ايوه هر هيك هر هيك حالي خوها. كلهم ذكاء اصطناعي شي كذا غزاي بوتنا يا حيوان. بود من نبود بهم كلا تيخو بينين يا اخي شوية كبدت كوجا كبدت كوجا زورتي بهم ازرم فيها اوسين فيها ازرم فيها تي إيه والله كسبب نبود به أنا بالمغرب إيش ما فهمت شو يعني ام بوتن. يعني يعني والله هل بوتي يقدر- وصراحة هذا بوت ما دوجا. والله هيدا بيبوتك من كشتير بس يا وي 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 وي. سكوبا شش الفيدا شتك خوادي. Têka ji vir dihat me wan xuya dikin ya. Hefa cim cim cim. Tamam. Şero. Ulan bata ne ki? Ha. ايش رايك تسيرفر خو بك الشرق الاوسط؟ الشرق الأوسط اه نه الشرق الاوسط لو في بي ان خو بك اه سكوادي خليجيه فارن لو جمع هنا. بس نخوش لو والله سكواي خليجي نخوش ايوه ام 16 يا شباب Eee uçene gün خودی. تبا اكيد برده يا قنبلة كيبو قنبلة كيبو قنبلة كيبو. Ulan قنبلة تبو ne? اه والله قنبلة تبو ما كايش تنزان. سلام كيف يا خال بوتات ما تكوجن بوتات ما تكوجن كيف على البوتات شي اخ بابا ليه ما تكوج ما كاتش بيش كل نبوت بو يا اخي بيا طبعا قنبلة ليش هذا كابوتات يا وتشلوت بيريا كي ديار رياو كوتشاس سجادة راشدي بي والله مش مخلص بيكري يا لا لا رمضان سجادة سجادة عاد تدي بي شوات فنش ديار طب تدو تدو نافنش جامجي تخش ازبقك كده اه تفنشي فجري انا اريلا كاني شوطي تبقى اري اري آه، شكرا آه. شكاراتي والله انا زي وتيخم اما قيم كارنا دكنوي انا زي وتيخم جي اه اون ليميتد ازبيل بينا وبش كديسه نعم نا چی شید که ديار شوش كاميرا تقرتي بريمي دقة بس دقة بس هي تنه قرتيه آمنة. نعم نا چی شید که عيشنا كي عدنان عيشنا بك عندنا سبحان الله ايه ده بس ديار ما شاء الله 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 دنيش هو تتفايتي لي سلام الله بی اختیاری خود عین براتیا گلانم است. زلمه مكيف على البوتات رو رحي مبوان رأيي ابسر وان دمرم شما تعدلت شما شما تشما عاجز دبي تشما عاجز دبي تشما سيد عاجز. عمود سلام الله على سيد عمود ور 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 ما في أهم بوتات والله خبراتي مسعود بس انا ايدت مسعود مسعود يا مسعود. چند كيل بيرنا يا. شك بيتون دون يا بيل. Ya günah lo günah lo. Zanim kêlê Rıdvan hindik in şu Açıyordan. kêlî hindik in. Gelek 23 kil 23 kil. Ne tiştek e. 28 kil derewanek. مسعود مو سعود اه قصرنا انا قصرنا سعود. Ya ya اخطاء املائيه بيري ya ne مزبوط جهاز سري لو يبه يبه. نزانه بخوينه نزانه فقرينه نزان خلاص جبير بك جبير بك سعود. آه. Dekayek mayen hat zûnê demirê û jî. شخو انا من جولو بقوتها بناموس. دي قاعد كيف تحكي. عين مديت والله. اي والله. والله. اوه خد الزبدة. سعر داوي. نفس عليه زي نبي. اوه طيش كيلي قاسم. قال لك قال لك قال لك خلك اه تشعوالخ تشعوالخ بس هو تيخم جيم موديدني ده لازم بهون زلام غير متاح بعد الآن. غير الحمد متاح لله. بعد الآن بناموسم الحمد لله. خودي بذات نفسها خو ستران بقى اشترى صداقة مش هادي ميريم دبي بوت أو كيد جو بوت لابسة أو رياض رياض. شبابوني بس مشاركة بكنا مرومة تشخر بليزني أنا. اغي لو يو لو شنو ما تبليز لا مش خوش. اه قيد ديار كاميرات أو لومة. نقدر بالك. هلا استخوازم تبي بينا تفكر؟ انا مفكرت. اها بس برا صافي آه، برا صافي بس برا صافي بس تبينا شهي بتاوي هي شهي بتاوي هي بس او رياويني كلاكي جي دركتبها أو او رياويني كلاكي دركتبها وضعي ويفخم وتشتا كيمي ويتنبو رضا. اه ديار. والله ما انت مش تعمل كيم ليش. لعيب هنا نا قشبوتن. ام اكبر بوت خوازم. كام شفكنا انا ما شخور ال ال كاسر ديسكورد نظام كسك فيديو شاندي ام هاون تيك ابن دري فيديو دي. یکی چاره هبم رومه واو لیست بیان. الو روم. ام بوتن يا اخي ما كيف ليش. شخور بنا سر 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 فيديو قشتك مرحبا هلا مرحبا دلشير وي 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 سلام باش رمضان أزي رجل دمينم جبو جێ هەموو کوردان ڕێ ئاشتیە دخوازم بەخت چێ سپاس دەکەم ڕضوان چێ شاشة منك. شاشەش بە سێر بکەن چماشتر بکەن. إجماع جيبك جيبان جيبين. کە خەڵکی منی ئێ یوتیوب و چت کردن؟ ئەرێ دەبێ لە عیب لاو دلێزا پێ ئایا. دايما زين التنة استنى لعيب. لا لا یەک ڕوومێ پێر بلیزش بۆ خۆدێلو چیرە؟ بی بوتیڕێ. كسيرنا لازم كل شيء. دیار؟ آه. ايه؟ کار دیار هستی رومه کلیزن. إيش قلت في بوتي بوتي الديار كاكا أغمك أغمك تشيك سنايبر كا تشيك. ئەستا؟ أستا. دەوەرە. ڕۆم الجەمە هەی وەرە زەوە ئیدافە بکەم وەر. لا والله زي افلام بس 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 كاني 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 كدعوة شي. آه شيرو. ها. مسر برابليزم نسر برا سر تشتكي بري مسر سر سر شرطك. Qelewî çî nika şertê anê ez nadim. Bise şertek heyela tişt heyela tişt bise tiştek. Ya xi ala ez ez şêwe me yedor ta du safî bikin. Na na va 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 Newroz hat Newroz me giştik bişte me'en ez û te û şêro me giştik bişte me'en. Ya xi de her ya xi de. Xeyo. Diyar çi çi bixwazibê bila bêjî ku ez rebhîm Rıdwan kêfatê vê مطعم مطعم تمام تمام مطعم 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 تنا رضوان. وي ما تي بمر هر ورد قيس سد 150 يورو هر. اري اري رضوان اري. وين بري ديار جاتو نوروز جاتو المانيا جدو. ديار جاتو نوروز الكولن بديار. ديار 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 هلا بس ما لم تشتغلن ديار. ترجع نوروز الكول. لا بين خيو. ايه. هاجر شيرو خسري تيجي لا شيرو بد تمام؟ ايه. وهاجر اسخ السيم تيجي بلا شيرو بد زوفي زتي من بعض من طعمي خلاص. شو شي خلفتك ونسيتك ولا؟ شي شيرو ميو اجي لا يا بيتم يعني تيجي كسك ايه كسيت نبرمتنا لا يا بي منو او شيرو جينا مي. يا اخي شيرو ايه خسري فاروم الجماهي ازيتشيكم ازيتشيكم بس. خسري اذا تبى مطعمي والله سبب مطعمي خلاص. اهو اسبمرم از اشتر افخم روم تشيك اه روم الجمتنا الشيء جنبك كريا تشيك تشيك كم سيستم دافع كم اوه كتب مودي نظام او تو شيرونها ظالم قي بس كتب مودي او فهم نوافقيني انت مين داخل لك عايز بافخين ميخ نوافقين تكريا ممنوع ازعاج كراك والله ما كان مجي كريم ممنوع. والله الشيخ زي افلام ما تعيش شيء خافيت شبابي ديسكورد ام الحاجه ام 24 شيرونا ما دنجيت يا اخي. جعل الترسيع فقيقه ام 24 بكم اه بيكم رو بيدر وبيت تشتك والجنابه كده جغاره جغاره. والله ديار اسم قي وضعيتها شو بريمي. طاوة حصريا طاوة غدوة. حلقة اللي بشوف لابس طاوة كرد سباسر كرد سباسر لايكات ادليم. تكشار اخي بقى. كي جانا علي بخاز مشكلتنا. كي جيت بخاز بدي مش مشكلة. ايه ده خلاص هردي علي بليز انه هو. علي. خدش انا التليفون تعلق بل شو الشغل. ناطر صديا ناطر صار ورا عزيماك ديار. ما مشكلة أنا عزيمك تاني بريد عزيمك تاني منه بريد عزيمك. فيدا فيدا شو؟ شابين. يا جمع راسي. اي. مجي كده مجي كده اي. اي ديار ديار بشاشات انا زنكري. ما بقول بس كمل شوي. شو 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 الوضع؟ شكيت خلا بيدا ديار. تلقاك نامر يا اخي. خلا بيدا. اخيرا لا. تعطيه ديال ديال برافي شكل تاخذ فيديو. وي كاتكان يا دیارو ته شان دیو. El ji xwe me. Ekranı بقدم. Ah yani. Mahalaka gel ki pek ya. Hala diyar. Ya Hamide بخير هاتي قربان. يلا يلا. اشخر بلا خوب دني اشخر بلا خوب دني شو هف تليفوني دك. يلا. ديار ديار. توترني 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 Ay. والله ما يا بيقو اشتغل عند الله. Te çok güzel diyara girte ya yok. وهي وديار طلقتك اشتك وهمي يا اخي. بس علقي. لا بخير خير. ya. ده ديار. الله. ده ديار ده ده قرم ديار توك قرك توك ماكينة ألماني بده ديار. اوف يا كيلي خستي. افشي ديار. ما تاخذ قيمة ناريني. وانا شيرو. Ay. Oy. حنك حنك بترناب يا ولد ديار. ول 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 ول. منك عم تاكل جاتاتية. قمت العيب. ديار غزبي تخش على خد ديار. افشو. افتشكر ديار. Akhi بس از مكيفني كي داخل بلا بزقل كي كان. تربيستو شاي ساعة صابي كراي. داخل داخل. ايه وياش بوش بوش اللي ده كم خلاص. زورات شو زورات شو نماز انا بليز ديار نماز انا بليز نماز انا. خلاص اه بكم قلك يا متعدق. هلا ديار هلا ديار بيش بيش او اشتغل يا او اشتغل يا مش ترد ديار. يلا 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 يلا. ya sizi fişeki ne yapmadı? نا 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 الو دم 24 هاش راجتي. واتني. Kâte diyar. ايش؟ ويا حسن. ليلي بوتو. بلا موسى اي. Çavam tan ya. خب دربي خب دربي يو هي ستن شو Kâne ya. ده ديار اهلو ده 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 ديار ده. افياج من خد شهادتي تخش كيف انا زعلك اليوم افشي ديار. ديسكورد خدي ديسكورد بفر انا شعراتها مسكني ديار مسكني. مسكب والله مخسي عدم ازعاج ده أجي أجي Diyar. ايش؟ تسامح يا حبيبي طيب ركز ليه بلا موسى ديار تبر بطا ديار. شباب ديسكورد ديلازا ديلازا ميلازا ايش كمان خذ شيء نشي كروتش تشكنشي شعراتها جو مسكني جات تشكنشي. والله مسكنا يوم ازعاج لي اختي بس كيف عشتيخ؟ الخويدانة وي بنا الخويدانة بنا. Sen kabul broş ver. هر برشر ديار برشر تداني تسكوبا شش تداني سر كروسا شي تفدي داك. أردي. أردي هر بكي تفارق ما قالي لو مش خور أبوت. هر ديار هر هر طلقاك جرماي ها خوياي صورة. ما ما بوتو خذ شارك ما خذ اي. ما خذ ما خذ هلا ابو الشيخ شو يدلم ايه اتكني اتكني. Ev çî dike nê bisekin Xwedê. Cover me. I cover you. Hey cover. مفاجأة. Ha diyar kursî dibin te dişikest Xwedê. يلا يلا يلا. هيلين هيلية هيلية. Hey mexzena mexzena groza vala kir 46 teleqa pêrima. Dîwar nok dîwar nok. Ay Xwedê. Te diyar te? Oy. İstifza ez jî te dikî ya. Malî kavşaka mıqilkê neguştî. Abo diyar be qilk. مقلكي ايه ما جايبين يودومي Te diyar. كان ياخذ الشرط كده خدي تريزا ايه جورتي عطاو خلاص كي بيجي عطاني Her telaqana maşero. يلا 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 Sucê min e. موت موت Ewelê te mıqilkê nekuştibana te hewl nekir. Erê bila wisa bu komînek fîşek jê dibe. كوز هاكم هاكم O diyar diyar diyar. Hate diyar hate. شو كده بيا La Diyar diyar farkı ne tişek ha farkı yazdayı diyar. وداني شيف فرق نجي من طاوية كل شيء شاغي تربحها Ne? يا ما Ev diyar yaqin dikim nizanî bû tu lo bû te. يقيمك ابن عمي يقيمك Havla. Henek pê rabiyo we. كان من طاوية كل شيء Henek henek pê rabû Xwedê. اخ اخ اشتغل اشتغل بس E diyar tu bi silahê jî tu xwe dikem birînî çima? Aha îca wedana zabit bûna. والله خجل Ay plan wisa me ji kirina feritî Xwedê. Te diyar qombelakê îro şixulê te zane qombele. Te diyar. Te diyar tu dixwe nevecirîn diyar tu dixwe nevecirîn diyar. طلقنا طلقنا ما طلقنا ما بس خاك طلقنا ما Ay. كور خيو كور Her 10 saniye ma diyar 10 saniye ma. ديوان Oh, diyar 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 bik silah diyar bik silah bik silah bik silah. Ya Xwedê ya. اه ديك بابا يلا يلا لعيبه لعيبه عجبني لعيبه عجبني Diyar kawar ez û temlîzê li rûmekê. والله استنى علي زوزة Wela ji bo xwe diyar awe. مينك تشك شتا دفي Şero rûmekê çek şero. Şero rûmekê çek. كومينك في كومينك Komînek fîşek işte lazım e. شي كومينك كومينك شو؟ Kala war. ايه سوزيت عنك Were diyar were. زاد مات Sozê bêjî dişkirina te feritî diyaro. غشي غشي على عيني والله. وهي سلام كذا على عيني والله تشاي سافر ربي. مش السخن والله بيرجعتك تشاي حوالي تقطع Diyar tu bi çi dixwazî diyar? Tu bi çi dixwazî diyar? سلاح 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 نا، نا. بوتك بوتك Na na bira sniper bilo. لا لا سنايبر نايس Ew diyar wilo pozê te xuya dika. سلاحها Tamam tamam. Te jalî kuî de were? تشكي يا غالي بخاص يلا غاكي بغداد First. Ev çi diya? Ji hoş dem kembere. Şi te jî ma te te min dît. Kember şi. Te min dît. Go baş çi daniye serî. Keviya bû te bûtiya nikanî. Kavê de naxe var. E te trafiş bu eştir mitxi. Şete jî yexî. Ev çi diya? Ya. Ev çi? Şero fasadiye bik şero. Şero şero şero. Meme. Xwînayê kî? Xwînayê hê dijiya. Wallah derevat man neyse layfa yedi. Omra bekirî ha. Werî werî xwînayê nîne werî werî. Yallah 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 yallah. Ut mut jimir kema bu. Hem silah havan ze jwa aflama çekim ha. Yani ez te yekî silah bilîzim. Ya zirabim de دربك هناك مقبل هذا تعلقي ما. Erê te te qum bela semahan doy. Lif lif lif. Xwedê bilî. يلا. انا انت عزمي هذا. لا بس وقتي هنا قال لك خذي ما يبغاش اشتغل. Ev çi diyar? سلاح ايش غادي يجي من سلاح مالك بيت الله خذينا قلت له. Navam stodayê ye. Ev çi diyar xelas ciyekî werlo. اذا جيكي تيموي Bak bak bakın ki daha bir كون كمبرين اهو كمبرين يا قبل اوت كمبرين Xwînayê nîne. Xwed kembirîn wê, xwed kembirîn wê. Çukuçuk ya o çav. Çav küçük adı gibi. Derkef zlamu. Derkef. بلا مسام كده عدادات بلا مسام كده عدادات بلا مسام كده عدادات Ket adadata çi diyar derewanek. اقسم بالله كانت عدادات درناك ها بوتو Ya درناك herî xwînayê nîne herî herî. بوتو Hê درناك temzanek ku dere. Hê temzanek ku بوتو dere. درناك بوتو درناك بوتو Ev çi diyar te vê de çi dike? دماغك دماغك ديسكو دي انتم مشاهده تجمع لقطات كيف تشتغلي لا في نهاية Darî de xwînayê nîne. معناها وين وين اسلام Ana Half of the xwînayê hate match is dagirtin. over, Ayrım kat and etkî the de. blue team is in the lead. The Ah Xwedê. has just been put to an end. بوت موت مكان. Tawa jî. Üf. E diyar nekem birî lo. Xas lama xoşkî bilîs. Wallah zê xoşkî bilîs. Ma kaf xoşkî dilîs xwedê. Xwedê bûbû tawa ave ya ya. Çim xoşkî bilîs, çim xoşkî bilîs. Çawa dixwaziyan? Lama nizam lama nizam bê tamam. Lama nizam. Bê kek bebe bê çiko belê avêt kuçiko. Îna jê dê lama mezûd. Wallah nizamî dilîs. Ah. Tego nizamî bilîs wey. Ey Xwedê wallah haram. Dogan ser çava ser çava rehim. Keti kunay ki kere. Xwe bes biferzê çar dimi xwedê besê. Ya haram. Ay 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 ay. Ez ê bibim çi xwedê. E diyar qumbele hey ya na? Tine. Ma û şampane li gûnakin. Şampane ez nizam. Ez nizam le xû bikim. Ya bêhêl diyar bêhêl ez Wallah ez nizanim ya xî. Ez nizanim namuş em ez nizanim le xû bikim şeref ez nizanim. Ey diyar. Şertê wextê xû diya. Şertê me ser pênc derba çîkê. Ser çi- Şertê xwe negot li raştê. Ser çi bû? Ez te me şert lîstî diyar. Na na na. Te jê qera şevkê bû hût. Deyî diyar Tirkî. Deyî şertê. Wallah mûyî nedîtibû. Kime bû şixul kime. Min te nexist hayatê min bibîne. Mûyî nedîtibû. Ay. Bilamsam kamera vekir yardım bakalım. Ma diyar çi pê me re qumbele istemal bike. Ev çî diyar tu çi dikan birîne? Yalla. Box, box. Tengê tenê. Tatiana كيف كيفك حبيبي؟ كده نعم خدي دي çanta ver çanta ver. Tê diyar kute ya. Nasıl ya? Pişmini kilo, pişmini kilo. Pişmini kilo pişteyi. Telefon بالعكس بتقول يا في حساسيات من لازم ديار حساسيات مباشرة حساسية غزادة بكسي. The blue team leads with 30 seconds تربيت left. كلمة يا ها Ama işte koskata ne gotana. Zu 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 da buş buş. Buş buş buş. Bas. اللي Çi çê çi kiye wel ev diyar o. Buş buş buş. Buş محرك ملك عم تتكرضه. نقم بلا. Na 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 bilîs. بلا تنه. خلي تقول دغيا والله. قبل محسوب. تقم بلا بتمشي قم بلا. Te got ser çî diyar? ساق زي كريش كل هذا حجيبه. لا خوارني ما خوارني مطعم ما مطعم. Ana sê xwarin li ser diyariya. Kar diyar ez te yekî blîzim silah. Ya axî dedim bak kêsa xwe dimetanî. Na. Dest xweş xwe lê dim nebê dest xweş ser çi dest xweş. Dest xweş ser çi dest xweş. Wala diyar bîna te çikiya. Ka bîna min fere bikin ji me re. Şirke çikavî. Bîna min fere bikin. Ay ser deynin diyar dixwaze bihinayî xerab bê. في واحد يريد يريح باله. يريح باله. نباله نباله بينا خو فره بكي چیه؟ يريح بينا خو. بينا خو بعت لك طبعا طلب اقبال اره كذا من قبول كر. كروكا ارامو كان ارامو گوزيبي. ارامو يا کوچک دیار تەژی کامیرا خۆ گرتی ڕحێنە. تە گرتی؟ نا. ئێ من نەگرت. باشم بەری دەگرت. کاکە تو یەک و تو شێرۆ بلیزێ بم معلق شوە. کە ئاز و شێرۆتە. داغ نەزەنێکیش خۆش. هەر ڕوومەکە چێک شێرۆ. چ بلیزم؟ تو زانت چ بکە تو بکە چ بکە. کیفاتە سنایپەر کوڕە. سنایپەر سنایپەر. ئەهلێن ياو كيفام مش روما كيفام مش رومار ناي يا والله كيفام جوار ناي. كيفاتش رومان ناي. در دیار تی مشاهد بی. از مشاهد از مشاهد از از معلق به. ای دیار کە کامیرا بکری وا. اي والله ضل انا دقة بس. بصورك. يعني جوش اي دي تجور واي دي من بس قبولناكم اي دي من جور. ما ایدی تج وجه دخسی بنی. بس قبولناكم. Welcome to PUBG Mobile. ايه تخوازي بينا يقدر رقم شش نخواني هناك يدم بيد اخوي. چەپ ڕاست. قال چپ رضا انا رقم شش نخواني رقم شش نخواني ايوه والله طبعا سوري انا غبرت. از ناشتغل. سوري انا چەپێ منە؟ چپیتە. درع اخوي شو قلت من لاوك. First point for the احترام red القوانين team. تنا بوخ يلا. بوخ دنجت انا انا اي سر شيك يا سر. نا مش ولد نقوت بوسر عزيمة دیار. ما مالت بيجي شكنا ابوي. دیار هەگەر مە بگۆتە سەر عزیمەی گەرەک مژ ئەول دکێل مەسج فعلا دا. سر عزيمه رضا. نا دیار چی نا. ذاك من دي ساعتك كريم. ايش شباب شي؟ چی ماتە دی دیار لیزت دوێ شێرۆ ئەف چی یا؟ تبدي راحتي. آه شباب لايفي كيت لايفي هلا بدهت باز بيجي تقمي خوش كده اني تنبناكرين انس تقمي تشكيدي ئەنەس کیە؟ شێروانەوەی بەرباش ڕحیم. تقمك الخو كريو زافا بو بيفت معك تقمي زافا الخو كريو کی کی؟ انس الحسيني كله. حلو. يلا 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 تقدم يتقدم يتقدم. قصدك فيس كان فكم. ها بعلقي بعلقي. حماسي بس كده. فيس فيس كان فكم فيس كان فكم. هذا تعليق فيس كامتي. سباقة خانها. ئەو دیار دە. يلا بغوت؟ لا لا بغوت. يلا يلا المشكلة ما فيش غلط كده. لا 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 لا. ما في غيره. يلا ابو يلا شو شو شو. ضرب خوذة. طلقي خودي ابلع يلا. كيف بلعت؟ لازم تكبيس والله تزان رحم تبيلكي بيلكي. ها تكبيس لازم تكبيس شباب ولا بدون؟ لا والله ديو لازم تكبيس. كبس وشير. و وجماعة ما سديوري بخير وخمشي. سديوري بخير ديارة وجيتك وجيتك تي كاميري دياو. ما تعليقات ديو لازم تخش بخوين تعليقات ديو. كيفاتش ديور تيقي؟ ما لا من ديو. ديو ناس كيف؟ اري لاو ديو. اري لو ديو. سابيم جبت هنا؟ دنيا وجي وضع خرابيلو. عاو خودي. تبخيراتي بريطان بريطان ايه؟ يا حرام. او چه حركة وشيرو. والله لو ما صارت شو دلوقتي. يا كنت ما كل جدد كيف يا اخي؟ شو كيف؟ والله انسان مش انسان. لعيونك اخوي بعت لي تيكي الله. يا ما تقول لي بعت لي تيكي از خد كيف ديو حسابين كرو. خلاص بشنو كرو ديو ديو الكويدا ديتين ديو. ها افيا اوي. دبي شو كاجمر طلبي بشي باش ترى نا جس طلبي بشي حسابين جبت هي. آه دنگ الجنب بقرية خودي. رزان عمودة بخيرات اثنين. ايه ده جناف جناف نجيم دركب جناف نجيم دركب. قعدوا سوت انه النظام النهارده جيبوت. شو يا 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 عقدام مستضعف كيف عقش. كودي يا أوتي. ميريم تنابين. Match is over, and the red team is in the lead. Killing spree for the red team. آه خودي. اخوي لسه ما وصل لهلا تطور لازم الطريقة القديمة. اها هبالنا بدنا نلعب روم دوت كوم. والله هبالنا شباب بوتن. The red team's يلا في شيء streak كيمنا معك. has just been terminated. مطان بين لعبة شواي. انا اسمع ما ديسا بس انا بوتن. محمود محمود. ديو تيميتا حاصل ديو. يا ودي صار تأخير جنب كتش بو خودي. فجأة حاجات تابين. لا والله تأخير. خسريمة. برو آخر سريم از نزانم بلي زميا ديار ابجرا مليوني شرد بميا بريمي. ايه باش دنكي قبل انت خلاص لك دخيل عيونك انا. او كوش خليني جدد كذب شكامل. تعادز دكي. كرو عوقا جسميته. الو خولدا. مخول بندهش بو متقو حياة حياة شهر ثانية تهرز يا خب لينكو. اب جلال وشباب كده كان بغانديني. كي؟ جلال اوه ساعتي كوني بخوتي. كان شباب كان يرضى. نظام والله هز نظام ديار. ايه وما افيت كويدا خودي بي في شكي. ديو راك اسمي شغلتي يا اخوي. Yew! Tabii ki Xwedê. Mutî. Ê Xwedê ez ne li heqîm teleqê berdim bi namus. Babê rohal tu xêr hatî. Dirhê te hêşta neçûbûya wel te ket na? No. Sîmaro tu xêr hatî. Rîno sa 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 tu xêr hatî. Cê. Zabla Musa çû. Rînas Îsa tu xêr hatî. Hey navî Rênas Rînas bi te derket diyar. Wallah Rînas Rênas navê te çi ke zaman? Na Xwedê na na na. Te gêjû ya te derket. Ya Xwedê li te be. Ji xwe re bine, ji xwe re bine, ji xwe re bine, ji xwe re bine. Rıdan bu diye hiç sniper. Xwedê ka te ji me hê tîna li talî bi namus. سعود دسيت صاغ بسر سم شغله بتلم رضوان ضايفة كان اسمي كردستان باللعبة. تعال خلاص بقى في جيمي خلاص كده كارتر كان جيمك مستودع شيكل. جيمك مستودع. حلبا مستودع شي ديا. Xwedê tab'a giştik şewitî bi şeref û bi namus. حلبان مستودع ايه ضد دابليس اه تشار ضد شارابليس. Yê qazata. لا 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 مستودع وشباب ياخذ بدي ابدو بليز ياخذوا عم بعلقين. Na lo مستودع diyar مستودع تنكار lê bieleqîn birê min تنكار ava ava ha va xwe xwe bihesmîn tu muelliq tê çi bike diyar tê çi bêjî. Ka bielqê me معلق bû. معلقيش وحالك. تنالحق تنالحق diyar. Hîna تنالحق اشتغل The red team hîna تنالحق اشتغالiyekê bêj tu dibînê ê ê ê muqabil dimrê. Tinikarê. مشكلة بابا عندي جيبوتن. Ya me ne vanê her ev vanê bû her diya her diya jî te xesranin has been diyar. terminated. كيف Wallahi خسر zanim. عندي؟ Ev her diyê كيف bû. خسر عندي؟ شباب Hey! خسر عندي شو كتب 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 خسر عندي. Ay ay ay. كان كيف بلينك انا مش خور تشيكي بليز. Live bilind bibe live bilind bibe me giştik rûmatê nîzamî bilîzin. Diyar على فكرة kamera te çû ha. Ha çêbû çêbû. Çêbû çêbû اسف حقê. أتصل ديسا بينك بينك ديسا تشو تشيفو ودوي بدربير تشو. تصمان ديسا ولو. يا سيدي اف سعود اف سعود بيالجم خوف على دي والله استبيم ها. لابسه في كردستان كردستان على ما مغرب داني. برباش هلا كردستاني بربش. Çawa? شباب لايف متاخر دنجي لايف شنو النظام شوي Ma dengê me girtiye ser labê feqîr û çawa dengê me وي شباب كردستان كردستان دنجي قرتي سر لعبه girtiye؟ كنت حلوة. بس سر لايف سر لايف لايف جيكي متاخره يوتيوب تفهم كيف؟ اه يوتيوب اه يوتيوب متاخر قال لك إيه. اري سر هاد سر يوتيوب سؤالك كلام بالقربان بيش هلا هلا تجبش على ما مغرب دانية لا مغرب يا اخي البانيا البانيا أيوة. ألبانيا هلا- هلا. هلا سببك مقنع بيش معناته فيها إن بالموضوع. رضوان لا تضغطوا عليه. ما نجيش تدري شو مثلا إيه، كا شباب كا ام ديسكورد بكرة ام هنسر لعبة يا كردستان ديسكورد جمت هي لعبنا نا والله من هم راح اشتي سر ايباد كا ام شو كان ام مشكلة زي. Sewanî zê têkevê min. Ê ka tu daxi dax. Ma ne wê rojê vidya vidya tê a çi Ji te ez biro. Serverê te. Ya nora ser labê insan. Ka dax dax ser Discordê xweştir lo. Mere tu ku de bi dengê me tê. Lê dinyayê zibam tirekê qurbetê. Stranê ra pêxe cew çêka. Stranê çi pêxim lo? Kroka Şêx Alano kanî? Ano xuya nake Alan. ها مش خفر هناك. Kro Salaho, Salaho tu raketî li ser lifeê Salaho. Wiki J Boy Oja. القلب حياتها من حمو. شباب السر انس السر تيك توك كشتكون سر سوريا و... شباب شيارن. هيك استخوف نتفا. ما في صوت ليش؟ صوتاش يا اخي. غادي بس على فكرة دنجي من همسر لعبة ناتشي أنا. دنگê we naçê dengê we nar Kurdistan. كل ما دنجي خدو دنجي يجي باتفاقيره. كيجان الصور چ كيجان الصور ما في صوت ليش؟ شو صوتي شو ديو دنجي شو ديو؟ دقة بس أنا رابطة ديسكوردات تيك توك درخ منش سر تيك توك سكار. سر نانا سر تيك توك تنكار سر انستغرام. ايجان سر انستغرام تكف او ناوي تشيلو او الروابط. أريد تمام دقة. يار كأنه فيسكامات داخستري ترجع من ام بلنتري. عجبني تبغى صوته؟ نا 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 بقري وقبري بقري وقبري سر لايف بيج. رضا دائما ايمز بلند مش تداكت يا هي حيوان. ايه داكتي أستيكر معامدنا. نا نا بس از شرد عويب شي دقاك تكتي. نبيت تشي؟ رضوان تلعب معي سنايبر. سيمار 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 ها. دقاك الصلاة بيش الصلاة بيشتري شنو؟ شو تجلس؟ سيمار طلبي بوافقي. رضوان جبلات لوبك رضوان انت جبت انت؟ اه اه جبلات لوبك سر عامك اخوي. سر عام شي. سر عام. نا ديار نا. دي اختيارية خوازت عين براتيا قلال. بزار قرد. لابسها لابسها نعم لابسها ديار. عيش ناتكي عدنان. عيش نادك عدنا. سيا بقرم والله العظيم. دنجيت دنجيتك توافقان سيمار. آه. كان بيت جنب درنك ادخل مطلب شرشان ها. آه تطلب صداقة. آه. ابو مچوچ کر خودی. سیمار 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 دنگیم تی ونه؟ آه. سيمار. حردو علي آه. آه. سيمار وام شر دعوي شان ورتكي تو شيران وديار تدنا آه. تمام. شيلان كي ياو شيلان كي كروش. دنگي لعبي بقر دنگي لعبي بقر وانا بيت ابو شيلانش. تفضل يعني. ابقى طول وعرض. وشيلان شو شيلان. يك بيجي رشو يك بيجي شيران يك بيجي نا داني بون شيران شيرو والله ناغيتا لا نعم شيران ابرا. Şeylan. Wala navê Şeylanê bi te dikevî şê şêro. Şîlan. Alo jiya ser cam. Şêran. Kurdistan dengê lê cem xwe bigir ji bo deng cem te nîzamî bi ha. Deng li cem min girtiye. Nizanim cem xuya dikir te mayk vekirî. Ah دندروي لعباد لا، مايك لا، جي جرتي، جرتي وسمعة جي جرتي. Tamam Deng xeyo wê ka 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 redî xem her. Ran تلعب معي سنايبر هاد اي اشغل ايدني بنها. ربي وان روما دي ياو تشواج روما حزكن فانا ياو. لا والله مديت سنايبر دي زي مش بقوله مش ترجو الرومي انا اجني رفع. بالناموس خداي مش روما قشي درياو. ام ديار صار شرط بو ديار صار شرط بو شبولو اس بيرش اشو من بيرليست ديار مشهور لفه كباب مشهور خوارنا كباب امنانت. هذا شو تلو. هار شوي ده. قلت زي المانيا. عادي كذبة عادي. كابسا مفكر موضوعي ألبانيا ديار مفكر موضوعي ألبانيا. اوه الزفت يا استلام كرموي. أنا مفكر موضوعي البانيا يدلمي. ايه؟ البانيا المانيا تجينا ها. عزنا المانيا يعني هولندا. قال هولندا تشرب معناتها. البانيا جمعتني يا اخي ديك الالبانيا. يا ريت شري عندك الميدانية. شري عندك. شريت شكي قطعك مميز. ما ضابط جماعتها عمودي مي. We will be taking off soon. الدينا اخي خويا. Be prepared. ناز الجندي دور هذين. از الرايز فايكم ديار بلكي تناس رايس بايك. بري سوا بري سيرو جالس رايس بايك. امتحان في سواقة قدوة. لا والله زبوني ملو ده بشوم اوه طيارة يجوني زبونك ملو ده بشوم ده موقعی هم چونه بمود خودی. چه محمود خیانک جم خودی. جدي مجي خيانك لا تمودي تمودي لا، لا. ايه داني. ابو شوي شوي تشكي زبالة شكل يا باكيت بخيراتي. اه، تیما ار ای پی خودی هینا هی تیما ار ای پی. ها ار اي بي صاغه. بريس اسبوع بريس اسبوع كم جدر كتناجا نوب. ریپید بالا مدی بس من ما زانی بو آکی ریپید. جان جانو. ايه اري اري ايه كان ار اي بي. دبي قناة جانو جانو يجي هولندا وكي جان جانو. اري لا تشار جانو هن وانا زدي زدي. ألبانيا بخيت بريك سبب. كورونا زدي بينشش حبا زدي بينشش حبا جانو هن لايفات اجيبت. ایلی. جانو شغل ألبانيا. نا شغلي رجع. I need a weapon. اخذ شيء من ما. ول ول ول. كوچكلا كوچكلا كلين دزيا. بكامل مودها. فاتي سجل لعيبتي ده نو كاد خدي عاد التغبير بوت. انا مشكلة بلكي رضوان اعتزال كربو قينا. اه حساب اختاق الطفان دي دمين سيرفر يولو. لا ابوت لو ابوت لو شبولو سيرفر يولو. لا لا بس حتى لو حساب اختاق بتطفيش. كرة هي فترة ما هوني بك دمهز لي بقريام ياو. اري ما انا مؤشر كونكري وان الجمتة دي. اري بس قالك اف بوت مود قشتك هرن يا اخي. او كونكر كشك او كونكر كشك مش غالي. اري قشتك بخيرات ديارو. ديار ديار وماتش ده سي ديار تكر حياج من الجيم كيدس. مش اعتزال كربو فترة كي والله مديت تدليزه حساب نمرة. اخ اخ. كاتا قاكي كاتا. تاكو چه كردستان؟ مقوم مجي اعتزال كربو بس والله مديت تدليس تجي هذا. والله خويا زي خلقي قشا بقريني ميول بناموس. انا نفس عامل لعبة بكر بناموس. Bi namûsa min xuya ye go gelek heb ji mirdanî ye wel gelek heb ji mirdanî dibe min PUBG hezifandî û vedigerim. Wer min tiş Estağfirullah el-azim. Xwedê ez ketim divî mûdî di heyî ye wel. Ê Divî mûdî leîb hene. Nefo. Elo cemaatê ne bu? والله كشاندي خوي نفو. Help! Ya haram. Ew jî Help! Na û Diyar xanî pêşiya te. Ulan تجي. Kişa xadî pêşiya nemi? Dem çek nayim. Var kerek veri. Di baxan ya da. Marked a location. Marked a location. Şêrojî şêrojî fenişî. Şu kişi finish. Ne okun diyor da hiç av bir şey. يا اخي مودي فيدا لعيب تدن تدن والله تدن. Ya diyar êm ez dibêm em bûnî çar ji bo wilo birê me. Na na işe jetin ne Rıdvan. Ev mûd leîb tê de me ji xwe timî vî mûdî bilîzin birê me. أنا لعيب دويات بهتر هن بس سيرفرات دبيت سيرفر بغير. Server bikim çi mêrê me. لا لا آه سيرفر نا انه تبقى شرق اوسط يا تشتكي له لا سيرفر معناها عددات انها هات اللي يستلو Wow والله çî xwedê. لغات دang ما dang لغات dang واحد. dang dang dang. Ulan Cemal. Dika wariya. Ulan şu. Enemy enemy. آه، Sağ enemy. Ez ne leheqîm enemy çêkim diyar. شيروت كارور؟ على ياش خاني ده. Ku değil. بابا بشتم فهذا E, السنة o- Şebab ji mer destê xwe li şaşê xilo. Diyar kamera te dîsa. Ku değil ya. Qakê. Çi bu? Ew nokayı agro abi. كبدا ريكولا استمع بهبر بليز Çê? Qad nixayın dijine. ريكولا والجمته استمع بهبر بليز Li ku deyê te? ده ازمريمه ده ده He. Serhani Serhani. Cimte her diğer yek cimte ya. Tamam tamam. Ferende. Sen خاني شين يك يا يسي طابق. هاي تجدو Vê de jî xelke na. هاي تشتغل Xwedê squad kamil. برف Ez nema kar. اخ مشتاق هاي تشتغل خدي. داك داك داك. دومجي. Ha pişte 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 pişte. شيخ مشتاق هاي تشتغل اخوي. Namûsa min squadek kamil li vê deyê. عادي جي اول جيم Wer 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 wer. يا وحش يا هشام راك Bes sabır sabır. ابو يا حرام انا يا شباب Esselamun aleykum. Her merak ne diyar? Her merak ne diyar? ما تعرفش بدهم بوتي. Arê. تو تتگو enemy jî bidime. Ew enemiya te hîna di bala min de. عارف تركيب بدنا Ka Kurdistan te go e'dadatê ku de? Bina ana uxta git sedê necmê bite zima weçî. Ana destê xwe xerîtêx tamam. Ê. Jor geleka rûmata ehdedat hene. Aha. Tef'îl bix û Seytim el-behs ev çî xwedê. Lugata esasî lugata esasî bik dot çû a senewiye bik erebî wê giş kurd derkevin sêrve. Lê. Ê. Hew. Hew û dûra el-Hesen mixî. Ez bikim û dê nehya kevin. Keyf hatî. Ev çî xwedê ev ededat ez neh dibînim bi namûsa me ez neh dibînim. Server server dibe Almanî. Hela غيري wê hela hela غيري wê غيري wê çi heyî غيري wê. Kala war lêbner. غيري wê di dabit wan tişekine. Ger gemek ji demê bê. İşte. هلا غيري غيري معلومات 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 بدم معلومات ميري ما ايه من جمل جم ابو شيرو. هو طول يشخو ناس بكوضع تمام. ديار فيديو دي شارش بو رحم. ظالم وظالم. وضع برازيل. انا معلومات قد تجبوله. شي معلومات الشاشات تاني رش ديار. الحقيقة معلومات خلاص ما يجي خلاص كمان. ما تيم زي ما كي بقر ما ديسكورد. Welcome to PUBG Mobile. تلا تلا بيت بيت مع دي ناخذ من الوغير. تمام. شو صار ايبادي بيسمع عدلي سقوطي في اول جار از دبينه. بالعكس خوش معايا ما تلفزيون ما انا ما ايباد نش كرتوني درك. It is showtime. ايه تدنجاج هفدو دردخي؟ كب وراس ما نشارس ما. اها استديو براد ايفون دي. على فكرة بيسمع خوشترى البينم. يا ده بس لو. لا يا مع ام ديزينين هايبر اكس سردون. والله يرو شو قال قال يرو شو والله هايبر اكس اكس. شو ما ديار؟ اه جبتني كيف نا نا مش تشكيان مش ميديا ماركت وانا اني ويجا لايف الجيم تفكري لايف. لا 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 واش خربنا هكذا لايف الجيم تفكري بس بيش ازانم ازانم حقيبه 900 يورو يخودي. افاي ناموسم احتفاظي بيكري. كا خويا كيما دادخي كردستان. ديار افيا شريطا جور فصلي ها ديارو ام كارن ويفكن وي بزبطين هلا ما ويفكن هلا بنا گزبطي خودي بزبط تشف فخمي يا بالضبط ايه بالضبط درب قلع برشا اي والله اشتري نظبط نزبطين زيرو بزبطين ايه بالضبط يا ديار له ايه خير كيز انا خودي خلكم مرة خودی اف چی بود افلام البيت چی بود نو يا خودي اسكت دو ديوار لو ادنا موسى بناموسام الشباب قشتك شباب قشتك شردك وضعي كسينة ظابطة بناموسام دقنا دات مش كده بناموسام ديارو نهون صار لعبة شي بوهي خودي مش بيجودهم بيكات لازم ويا خبر يدقوا بوت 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 وديار تقيمة مرة ندبوجي اه. Ha diyar. Adam. Got qîma me ranedibû jî ha. Takım abi çi takım. Ew taket ku de poşingî. Ha. Te daket ku de diyar poşingî te متأكد poşingî. Ez dibînim te dirib alî معناه ملايفي حدث عندهم ملايفي حدث على من؟ خانية استدامة تو معنا Dengekî ji min. Diyar sabır bak. Nasıl? شير مرض لانه انا اليوم كنبرها من الفردي بيجا عم Don't يمشي give ليش كان up. باغي لي خصي Your برضه؟ teammates can still recall you. واي واي سر بينا بس انا غادي خصي اوه صحة كردستان صحة صحة اي غزب شباب ما داخل مود شباب ها يك تم يك ماي اري يك ماي ياك ما بيتشي ناب مداخ كارم بس كارب مال بس ما بلكي بكوجي يعني لو عادي كيف كل شيء كيف مين شو قرتي اقول لك مين قرتي تعرف شو خاصة لي كردستان والله تقريبا اي دو هو نيفك مش عارف وصل لك ايه ما هو نيبك والله ديار والله ديار قرقت قرقت ايبادك كيف كرني ديار لا مش لازم زي باتري الاسكان داري خوش معناها خدای تبعاتك كتير اصانم ديار هي كتير ده حياتها خوش وكافي شكي وياكي راهشتي ما في شك مغري وزيني كيف انت ايه ديار رضوان I got supplies. كافو جبوش رضوان جبوش رضوان يا اخي ورد ورد باي ويا ازوز يا خبت دم من ناموس كاول لا لا ما غاش ناس سيدي صار كذا لا والله التقصير قلت لك اصلا مسلم مسلم ما ما غاش برسيتا جوت ما غاش تاخذ ما غاش تاخذ لا جوش بيرضوان مثلا اللي بيلعب كان يوم طياتي اخ حقيقي رأي لو دم باش هلا كزمان هذا نافي بخيلو كرد دنك بتكاري يجوا دنگ بكريه خدي بقى Help! اه غاد برافو Marked a location. كفرك يبقر يا زلمة. اسخن هذه خلاص داكت ابن الحرام داكت تسن ويا ويكوش تبكت عندي كان شيء وجه داخل من كارمس لا عايش من ركنيان باور معكم لا لا عادي عادي هو وين عادي مودي ما كما كار غير مودي وين او باش بو تمر يون لوتاتك او كان كان Awesome. اوه خدموه ودي او باش بو مر ازهر ماشي دستي وياكم ياو كامل كودي قيام هلا كودي غير الجيب نعم يدك نجات تراويح حافن هاي او مودي من هذه بيك يعني شو ديار؟ تشمتي اليوم بيتنيش حياة شكيوي مبر بازو تشواني هلا الرشا تشواني نداك موت؟ او یا وی داکە سلاحش خۆ ڕاژیلو ئەم داکە بن موت. الويدي ور هيك هيدا معودين معودين سر جويدني يا زوديا. نا متجفي مودي درخم مت تيزبقى بس ياو بس ياو. بس ناكرو يك سر لايف يعلق عندي. بازو انا فيديو قلت يوم قلت سيدك سيدك باقي اما تيتي. شريك ديار؟ شيلو طمالي شي تجي هذاك سيدك بنجيش ما بنجيش. والله ديار. والله بنجيش ما بنجيش. ديار تسدو حشتي طلقة جوا دايم. هاي من سدو حشتي طلقة. يا بعد ست طلقة بيرتي. وركاد كابيستين. إذا أنت صوتك بخار. والله ديار تسدو بيست طلقة بترى يقولوا يانا. والله تسد وبيست طلقة مري. ليه قوات. والله هاد بلا بروجيب بس. كيك اتمافيت يا كاتب كسر فوري. السلاح كيك يخرج. نا ديار. كاوي بدون كا شنو لازم كا. بلا مسام بيحمد خبرافيت. رجيت له. دكاي ولتي شبك جين نظام. جماعة ورن ورن فانان فاي ور نانو مريش. نعم كان كان شيء. والله ايه من بخار. يعني فكريا. بابات قلمنا. كم هرني يا شباب. الله بعد تصحيري. تصحيري. ديار. ديار. باجو كردستان على ما مغرب داناني. بس يعني وضعيته تمام وخا. كردستان. نافيم سيمار شير. سي ما. بكره جا بهدين. يبقى كذا وضعية الألبانيا ظابط يعني. كورونا يا اخي بس ده غلط يك يك والله غلط ما نغلط فيه كبير. كورونا نسال صار. اكشي خدي. بات يو. ده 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 انا وداك وداك بالبنيمه. ورد يرد اركب جور. حازك مجوز بم اخوي. يا قيتا كرتا خو نبر. بلي والله مبر. كروما بر بس بس ما نام ما نام جارك يمرن. بس دموديد ايوه اسمع افالابل بلش يبغطش. ما انت جارك يا هول مودا جورمر. ايه ديار هلا فقر وي هلا فقر وي. ما عندي افالابل بلش يبغطش. فانا فقريان؟ بياتات مدنا. يك الجموي يك يك البنيامة النبو. بلي بس ميك نوكر نزان ما تراكرن. هبدو راكرن هبدو راكرن. اوه بمين الجراس كولي ها. كردستان صبر بك خودي. رجموري مايكا عم ذكري. او ثاني. Agir pê ketiye, agir pê ketiye. Diyar here here here. جويالي الدينامو. ويا سكولي سكولي السرخاني السرخاني سكولي هي. لا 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 شو هاي. نما شو باقي بدر كذا. هذا جيني. وربا سجادة فاي ور. او سكوبك تني ام امور متري انا. هذا الثاني شو بك ازمر مجي بر اما لا ما هابي. تعمل خوابتي سر ديار يعني. معك مزان وجمهور ما كان ذكرين بس داكتا من هستشوم. ها تبو گوتا من گشتک به دور بچیا. يعني ما نشتغل جمهور ما كان ذكرين. I'm recalling a teammate. سكولي. Thanks. التكتيك على اساس بليز ولود بيج. چه؟ وز التكتيك بليز مولود بيج. على اساس يعني. على اساس له. دنگم چی بود؟ آه ديار. يا ده كام هرن في سكولي لو ام هرن في ور سوار ور. بس كل السرخانية السرخانية چي ازانم. اما تشسر قر. كابير بيسي. سكوب ورتنه سكوب هلا بس ابو كردستان حياة شكيوي برخودي. لو تعمل يا اخي صندوق اخواتها كده. اما انا تدريها. هري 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 يعني هري نمي ب وبفعلي نابي چیه. چه محترم تسكن خودي چه محترم تسكن خودي. سليمان اخوان. ريتسون جهاد. ديار ورد مر ديار. ام كي بي ري اف زنو. وصل قرجي هاي ابال قرجي هاي. بينا خص بينا خف. ما درك وصل سقف. ديار ورد مر ورد. ما انا بهبر هر. السكولي هي ديار السكولي دبي خاندي. Enemies ahead. داكت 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 كتي غرفة ده. شباب تشون فيها وردير. اوكي بس بس بس. سر قر هنا البر هنا. Marked a location. بس سر قد جرا نخش. هذه. يا دمجا كوشكا داي. يار يا ما هي شوتات خوي. كيف هذا؟ معناته بيهم دون لانه كسيب كي نبي. يا شباب ناموس مدمج مدمج مليار. مش حالي خود شنو؟ بس ديار قنبلات. دور. الكويتة انا خستيا. العرديه العرديه. ماركتينج كارب. يا عادي. سر نه دامه دا كت خودت. شو؟ طيار؟ Pardon. طياري دي. اه. صانع خودي تستران شخور الدمجي شخور البابنه؟ كل تخسي. نا نا شخور البابنه ادل ادل وقتي. وقتی تشكوكيت بس داكت وقتی خلاص بە. كما نسمع وقت بطاري فالا دون مايك خراد مزاج خراد كيف نعرفنو. اف زنوا هرتش بيري سلاحي دروبي كومبليت بيري. بغا نجي انا من لوتينن. اوه. برو يا اخي امتنا وتين يا اخي امتنا وتين والله امتنا وتين ديار. هاي ديار برا بيست في شكين بربونا بس في شكل اقسم شر. بالله العظيم انت بشوتي. لا يجيك لوتان باجي صار. يعني وبهر سر سروي قريبك كي دور بنو انا شو زوني والله. كرو يا اخي كرو يا اخي سكوب قيتنا بس بس البندات ديار يا اخي وديار عصفورة حساب كريقة يا اخي. خلاص ما هسه ريب بدلين بنزي قالك دفعت بس زهرم لوتا ديار بلوتين مورم دقاكي. ور بابا يا تجي شيرو ور. مش خو. نبي شيرو كرشي. شيلان شيلان شيلان. شيران شيران. لا خواتي. كل شوي باطة تزيد تبر. كربسة بلا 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 شيرين وي. راح شيرين. سيارة بالكفان. بابا ليش عندك؟ اري حياتها ما اري رضوان البري تفنشي. باشا قولوا عزو شارين وتاني ما. او شيلاني تاني. شارينو؟ باشا لا دواني دياري. او شيلاني. صو صو. جوراول جوراول. كاكا ور ور سواري ور. بابي لايفي امر باقي اكيد كات بخون. يارو. شاف سمع اصلي نيول. والله بدنا نشوف نفس معي انا كان كيماني بيشرت عزيز بغيري. انا ايمي ايمي از سمعش خودي تين دقنا ما در. دقنا ما زركي؟ دقنا ما اه. بخيراتي بخيراتي. شي؟ هاي تشتغل تدربك بالغلط دينين وتنشتغل. اي بس براستي. ارحم. سمعمني تشيكلوي ايفون. مني يا راستي تحس بيد مضخم دنجك يعني تضخيمك نمزبوط. الغاء الضجيج بفعل انتي سراجي. الغاء ضجيج فعلي انه متشيكر على اساس في حركات انا. بس تحس بيه مشكلة سماعي بخوي. ها بلكي تاني اليدني التضخيماوي شو بكرو. نا بالعكس شو اويات تضخيماي نظامي بس ادي هنجي تضخيمه دي ولو دنجي بلاستيكي جت نظام. بلكي سمعتي اصلا؟ كودنا. كيف تو بيش شاداني سرت تكوبي خد اخ كذا. Watch out! الناس بلندليزم. تبعي ايباد دي انساني بري هبولوي. كاكا مش. عم بشين لو بمرن تاكي. اظن شو لبك امتحانه؟ چن چه؟ لبك ترى خيباني. وديار قال لك الجماعة. انا فانز هذاك المشهور الهولندي ديار الله. ما فانز انت ما فانز انت. خطر بايل جا منها. الركوب خو هالاريدني. بعد بيام خير سلعة عمار. رجع لي هذا اوهو شيشي وناج موضوعي از دخلي ناموسا و... ده بالين فنش عندن. تباشكر. باشا محمودوي. ساعات خوش به. تتخسير نكر. عمر نور. والله كوتش ما صار. ها ماما سيرفر عجبان. ايوه ما السيرفر بس ما السيرفر عجبا بس بطارية مني تليفوني بهلا. لا مشكلة أيوة، يا رجعنا ديس الشاحن يجيبوا له جهاز قرن ببه وشعورين بحصدنك. ما في نقرا طفيها. رضوان. Ha. Tu negihayî tu negihayî gêma tê terqiyê ne? Gêma tê terqiyê? Ana te ana ana wexta te dilîzê. Ê. Ana ana bin ana teke vilo bît bin George danîn ji te re bede mubarat. Ez çê çê nabe çê nabe telefon tafiye. Cemil dibêje ew ji bo çi ye? Ew ji bo ku têke mutefewq dimane mane ev mûdê nehêlo. Êzî çawa keme mutefewq den hacî? Divê divê tu ya bifeelîne û divê tu çar gêma bi dû hevdû topê diha dib. Îca her gi bilind dibi teqîm her girantir dib. Ê bisa xwedê em ê vana gişa çêkin em vinamûsa me em vana gişa em nêzîkî vana gişa nebûn. Ê ka çawa feelên? Ana ana bira bira ez kamera kê vekim adî? Aa Discord. Ha. Ha vek adî. Daqak. Ez çawa Odan. Adiyar. Bavê ser bavê ser cihazê din nexwe û têk venista. Na na diyar ez ê laptopê têk venista. Bîna xwe fire bike bez bera hala çêk. Bina vay ana şaşam tamam. Çekî dûr ka erê. Alvê Cem derneketî. Ya derkeve ana ê taca ê te ê te vat derkeve şêrol cem te. Wexta get wexta get bigihî te te destê xwe rê man ez nikarim teqîman bilindtir ji awalo. Erê erê. Mutefewqim mine. Ez mutefewqim ji biqulpînim veya. He veya li cem min jî derketî xwedê. Erê ez mutefewqim zê ana biqulpî mutefewq bar alo. Divê ez pênc gêma bi dû hevdû di topê hefta derkevim. Bes êwel cem ewel çî şirût mane şirût bi tedrîciyên bilind dibin û giran dibin. Lo te fêm kir çawa? Aha yani ne hema wilo yê têkevê û bilîzê. Na. Teqîm wilo bûyî vê fetrê mane. Hat tu bi xêr hatî. Ev salfa wê mane. Ça tê tê li terqiye Diyar kamera xwe vek diyar. Deqa kêm sed. Aa. Erê wala Ridwan wilo yî. Ya min jî dikeve zanê çima min dît. Ew murabaat dikeve bara ew xetaya iPhone 16 û xetek ya semaeya. Reyhan bi xêr hatî. Dikeve bara wir de. De baş cemaat em bizna we be. De baş keza xwedê bi te re Baş bixin. xêr şeva te bin xweş. Tamam de Allah awe jî. Helet lê be. Ê diyar ana gerek ez Sedaqakê. Ez capture gerek ez viyalî ez şaşakê vekim û ez şaşê bi wer muşareke bikim. An şevê dirêj ez xewê nabînim. Serê tim dêş ka hem. Mîla tu bi xêr hatî. Setting window capture seyde desktop na xwedê. Ev jî. Mîran tu bi xêr hatî dilê min. So Oo Azedîn Hîzolî. Te Azedîn Hîzolî zanir da? Erê la. Ezo ezo. Zanû la. Eza tu xêr hatî. Ê min ji bîr kir ew lifê din dirê ve kir. Ka şiro kanî deng nema jê derdike. Ha. Çi dike nema deng ji te derdike. Nêrê yanî. شو الواد حسين زلمة لو صامت شباب. Ji bîr kir ziwan kir ziwan vîdya bihezifînî. سبحان الله بسم الله ما شاء الله الله الله. بس السلام عزت شاي. سبحان الله ev dengiyanê qumbelê. Nav çi jî dike? عيشنا تكي عدنان. عيشنا dike Adnan. Bana Adnan bila otina bok Adnan. Vê ixtiyariya xwe ez ê di eyn biratiya gelan im ez. Qey te wan hafz nekir diyar. Hafz kirin. Abi Kawa disco kan ya disco. Ê de bes diyar. Sehî بس مش خاطر قسم. عمود سيد عمود. وين ساخته؟ في اي بي تبخيراتي. Em ê çawa ji xwe re bine ya ez jî dibêm ji bo çi kesek ji Explorer nayê lifeê. Çiya? Tehdîl. Sura musaxara li ser tinê ya. Ser tinê? Sura musaxara li ser lifeê tinê. Dan şaşakê vekir. Deqayek Ana ji wê suretê me binya suretê te yî. Lena te her tim di binî de yî diyar. PUBG dilîzin. آه انتو شو تلعبوا؟ والله كذا انتو شو بخاص؟ Em ana her tiş girtî rihê min girtî. Diyar te qala diyar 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 diyar. والله بشكل قلت يا اخي. Tekilo çî ya û diyar eyb ser te ya. Kar em keve Instagram vekilo. ما كان يفكر. Kura me ne ve nabînim me ne sefheyê nabîne nizanim çima. وصلت يا جهازي خوني دندي وتيك انستغرام وخلاص وشو. كل جهات بون جيرنا لازم برضه. Diyar xwe jê hatî neklo. طبعا قصة عندنا. Zanî ji bo çi şev dibe xwe jê hatî nek diyar. انا لانه شحني تفضل ايضا. Na ne لانه شحني مبالاي ديار. لو واحد يسوي لايك ستريمر انا بعطيك اقوى برنامج شو بدك؟ شي شي مفهم نكر. والله مش حاول انا بس فين بك انك تسري مش. ديار قوم فهم كريت تنفكر تفهم بك. يعني انت فهمنا از نفكر بس فهمك. التجاري نفكر. كلام لو فينا. واحد ستريمر انا بعطيك لو واحد ستريمر انا بعطيك في برنامج مشان لايف تطبيق البنات لايف ايه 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 لا تطبيق لا تكون تطبيق البات. Hesa Omi TV dikî ka çi dikî? انجي انجي بالا في الودي. عيب نفكر خاطري وكذا. ويندو كابتشر اف وي ويندو كابتشر از دخلي ناموسة تا ويندو كابتشر افي. اه برافي باي وي. والله انا ما باي بعرف اجدوي باري دز البنتات. عربي بس انجليزي. والله انا ما بعرف Diyar تكتب zanî عربي بس İngilîzî deyne انجليزي. hadiya. دين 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 بس عايزين انجليزي اللي دي. انا بفهمك ديسكورد تعال. انا بفهمك على الديسكورد تعال. والله انت سر ديسكورد خاص نزع فيها وضعينك السريع. Te ser Discord dixwazit lê Discordî çîkê dê kezeba min dê di bio dê. Ya ID ara xelas bû. Şey diyar. Seretê min jî bilin kiribûn. Aha ama bis ana ja kawnê çawa dengê lifeê bikin se. سكرك اجور شاشش مشاركة. والله انا بعرف بس تعال ادق لك مشان تفهموا علي شو تفهموا علي شو تحكي يعني شو بحكي كزمان ديسكوردي د بايو دي. الشباب جمو الشاشة جمو شاركي. Ji bernama me ya ji Deng tê we dengê şebab. Adizî di nîv saetî de dikare çi bike. Deng tê min bes nîv Beşa di duwa. Cemek Sûrî çixwe çik çêbûn ya Erdogan. Çi? Ya Instagramê Xwedê li Rojava Erê çi çêbûn ya Instagramê. Ya vay ha xweş e, guhê vay ha xweş e. Arîcan û Arîcan û kî ye? Oy meqatayê vîdeo çê dike. Ez wî nizanim. هذه الدنيا كتاب أنت فيه الفكر Ew Spayda? Mano ya ya Arîcan ew ê distrand. Na na. Şebab dengê we dengê we bi dengê stranê re yuxta hûn diştexilin dengê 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 we nayê meha. Hate me if you want. الساعة 3 الصبح حياتي حاليا بتخ وماني ولا عارف. Bizim ser Discordê selam بس يوما ما راح Kejder gotiye wez nezanim ciwanê can Ji te bêhtir qîmet zanim ciwanê can Te dilê min nas nekiriye ciwanê can Ez giran erzanim ciwanê can Ew pêxwasê dilê te me ciwanê can Sûcê çav û kenê te ye ciwanê can Ez gerokê heqê xwe me ciwanê Hadi pevir şebab. Sûcê çav û.